السلام عليكم. تمام. السلام عليكم. عذرا على التأخير، مشكلة تقنية وتم حلها. تمام. النهاردة هنتكلم عن ايه؟ النهاردة هنتكلم عن الكلاود، ودي واحدة من الكلاود ستادي جام اللي جوجل او الجي دي ار بيعملوها علشان يقدروا يوضحوا التكنولوجيز للناس. في البداية حابة اعرفكم عن نفسي، انا مين؟ انا سماح علي، باك اند ديفلوبر، ولسه طالبة من مجموعات جوجل مطورين جي دي جي. ده الهاندل بتاعي على تويتر، لو حد حابب فيكم يتواصل معايا او يسألني على اي حاجة انا موجودة. يعني النهاردة هنتكلم عن جوجل كلاود بلاتفورم. طيب في البداية كده خلينا نعرف الستادي جام نفسها هتمشي ازاي، او احنا ليه اصلا هنا النهاردة. احنا هنا النهاردة علشان نشتغل كلاود، او عشان نعرف يعني ايه اصلا كلاود، او مفهوم الكلاود كومبيوتينج. هنقدر نشتغل ان شاء الله على كويك لابس، وده هنعرف هو ايه قدام. هنبدأ نعرف يعني ايه كومبيوت، يعني ايه الانفايرومنت او شكلها بيبقى عامل ازاي في الجي سي بي. وهناخد اكسس ان شاء الله اللي على الكويك لابس علشان نقدر نشتغل اللابات. طيب في البداية كده خلينا نسأل سؤال، يعني ايه كلاود، او كلاود اصلا البداية بتاعته جت منين؟ او انا اللي اعرفه ان كلاود يعني سحابة. في ريسورسز، من الريسورسز اللي انا كنت بدور فيها، قال لك ان اصلا كلمة كلاود هي ليها علاقة بالانترنت، او هي يعتبر الانترنت. فانت ايه هو الانترنت؟ هو حاجة بتقدر تاكسسها من اي مكان، وانس ان انت عندك داتا اللي هو نت كونكشن، يعني خلاص انت بتقدر توصل لاي معلومة انت عايزها، جوجل سيرش، ياهو، ايا كان انت بتدور فين، او ايا كان الوسيلة اللي انت عايز تاكسس بيها الداتا تقدر توصل لها. فهي دي يعتبر الفكرة العامة اصلا لكلمة كلاود، انه انا سحابة بقدر اشوفها من اي مكان، مجرد بس ان انا ابص للسماء. فهي دي الفكرة، ان انت تقدر تاكسس الداتا بتاعتك، او تقدر تشوف الداتا او البيانات اللي انت طالبها مجرد ما يكون عندك نت كونكشن. طيب خلينا الاول نتفرج على فيديو، وبعدين نرجع نتكلم عن الكلاود كومبيوتينج. What's all the buzz about cloud computing? To get started, we need a busy person. Let's call her Sandy. Sandy not only wears awesome cowboy boots, she's the technology partner in a company. Medium size, 18 people in the US. What do they do? How about accounting, tax service, maybe desks, chairs, computers, also software. They need servers for a database, backup system. They need a safe room for all these machines, a network that keeps them all connected, and the clients connected to them. And they need an IT employee to install it. But because the company is too small, they don't have their own IT guy. They have to call an external consultant. Once everything is set up, it works. Until they start to use it. 18 people use the system in 18 different ways. So the database turns into data chaos. Once in a while, updates have to be made too. Servers renew, old data migrated again. And Sandy's company is growing. More and more important data continues to be stored in the office, in one place. Risky. And Sandy, she wants to have her life back again, spending her spare time Western dancing or playing golf, not worrying about technical stuff. Why not do the same thing as back at home? Her music collection, stored on the web. Movies, she watches them online. Family pictures, she shares them on the net. Her encyclopedia is called Wikipedia now, and so on. Why shouldn't her business do the same and move to the cloud? Like this. Everything is stored in this safe and secure place, and all she needs to access it is a simple web browser. This is called cloud computing. Put your whole workflow on the internet. And if your business grows, simply add more users to your cloud, like this, or remove them again. Finally, Sandy feels free. Her husband likes that as well. Wherever she is, everything is just one click away. Okay, we're working on that one. Imagine, by
2020, every mind in the digital universe is expected to live in the cloud, or at least spend some time in it. Your company shouldn't lag behind. Move. Sandy did. اوكي شكرا لساندي. هقول لكم القصه كده باختصار. المفروض ان كان في حد واحده اسمها ساندي, ودي عندها شركه, والشركه بتاعتها كانت صغيره في الاول, وكان عندها اي تي بتبدا تحتاج له او بتبدا تطلب المساعده بتاعته لما بيحصل عندها مشكله في الداتا بتاعتها. ففي البدايه كانت داتا صغيرين, وعدد الناس عندها اللي شغالين في الشركه عدد صغير, فما كانش عندها مشكله ان هي توصل للداتا اللي هي عايزاها او اي معلومات هي بتخزنها, وما كانش حد من الموظفين عنده مشكله. اوريدي العدد صغير يعني. ابتدت الشركه تكبر, وابتدت الداتا بتاعه الشركه نفسها تكبر مع الشغل, وابتدى كمان عدد الموظفين يكبر جدا, وابتدت هي بدل ما يكون عندها مثلا مكان واحد لتجميع الداتا, بقت بتخلق اكتر من مكان علشان تقدر توسع في الشركه اكتر, وتقدر تستقبل داتا اكتر. فكان كل ما تحتاج ان هي توسع اكتر تتصل على الاي تي وتجيبه اعمل لي سيرفر جديد يشيل لي داتا جديده. فيبدأ الاي تي يعمل حاجات, يعمل سيرفر جديد ويحط فوق ما انتوا شفتوا المبنى وسيرفرات كتير فوق, وابتدى فعلا الحمل يكبر كل ما الشركة بتكبر والسكيلينج بتاعها بيوسع. فكان الحل ان ساندي نقلت كل السيرفرز اللي هي عملتها ليه حاجة اسمها الكلاود, السحابة اللي ظهرت في الفيديو. ايه الفكرة في ان هي نقلت في السحابة, او الفكرة ان هي نقلت في الكلاود كومبيوتينج, وايه الفرق اصلا بين الترديشنال كومبيوتينج اللي هي مثلا كانت بتعمله في الاول والحاجة اللي هي انتقلت بيها؟ الفكرة ان هي في الاول كانت كل ما بتعوز حاجة جديدة بتخلق سيرفر جديد. يعني المفترض ان هي عندها سيرفر بتخزن عليه الداتا, خلاص ده خلص, بتجيب واحد, بتجيب الاي تي يعمل لها واحد جديد وتبدأ تزودها على بعضها. طيب ليه ما يكونش عندي هو سيرفر واحد وكل ما الداتا تكبر السيرفر نفسه يكبر معاها؟ هو ده بقى اللي حلوها لها الكلاود كومبيوتينج. نفس الكلام في نقطة ان هي كان عندها عدد موظفين كتير, فابتدت كل ما الداتا تكبر ان هم صعب يوصلوا لها, وصعب انه بسبب العدد الكبير. الكلاود كومبيوتينج اتاح لها ان هي تقدر تشير مع اي حد هي عايزاه, وتقدر تشيل الشيرنج ده عادي. فهي كانت بتتحكم في كل حاجة, وقدرت ان هي تعدل من او تحسن من مستوى الشركه بشكل افضل بسبب الكلاود كوميوتنج. وهو ده الفرق, خلينا نقول الفرق الجوهري ما بين التراديشنال والكلاود. الكلاود كوميوتنج بدا منين؟ واحنا في الخمسينات 1950 كده جت شركه وقالت لك ان الداتا بتكبر بشكل مهول, وفعلا العالم كله الداتا بتاعته بتنفجر, يعني بتوصل لحاجات عالميه وارقام خياليه. فالمشكله دلوقتي ان انا خلاص الحاجات اللي كنت بخزن فيها الداتا عندي ما بقتش مستوعبه الكم الهائل اللي موجود. فقالت لك خلاص انا هخلق كلاود, او هعمل حاجه اسمها كلاود كومبيوتنج. هعمل حاجه على الانترنت اقدر ادخل لها في اي وقت وباي مكان طالما معايا مثلا يوزر نيم وباسورد, و ابدا اوصل للداتا بتاعتي واخليها كمان كل ما بتكبر. الكلاود كومبيوتينج بيريحني اكتر في الامكانيات بتاعتي, مش هحتاج مثلا كل شويه اعمل واحد جديد وهكذا. بعد كده ابتدت الدنيا تاخد بالها شويه من الكلاود كومبيوتينج, وكل ما الداتا بتكبر كل ما بحتاجه اكتر, لدرجه ان حاليا بقى اكبر الشركات في عالم الاي تي مهتمه بشكل خاص بالكلاود كومبيوتينج. زي مثلا جوجل ما بقى عندها البلاتفورم الخاصة بيها, بقى ليها الكونفرنس الخاص بالكلاود كومبيوتينج, وحاليا كمان شغالين ادي ستادي جام, لانه دي تكنولوجي بقت مهمة جدا. وطول ما الداتا عندنا في العالم بتكبر كل ما هنحتاج الكلاود كومبيوتينج بشكل ضروري وادق واسرع. فهو حاليا بدأنا من الخمسينات لحد دلوقتي, فاصبح فعلا الكلاود كومبيوتينج في كل مكان. طب هل احنا بنستخدم الكلاود كومبيوتينج في حياتنا, او انا مثلا شخص ما ملوش علاقه بالاي تي, هل شفت حاجه او مثال حي او تطبيق فعلي فعلا للكلاود كومبيوتينج؟ بالفعل اغلبنا بيستخدم الجيميل, وبيستخدم الدرايف, بيستخدم جوجل دوكيومنتس. كل الحاجات دي تعتبر برودكتس او ابلكيشنز فعلا قائمه على الكلاود كومبيوتينج.
طيب ازاي قايم على البلاود على الكلاود كومبيوتنج؟ يعني مثلا الجيميل انا باكسس الميل بتاعي على الجيميل على اللابتوب عادي، وباكسسه او بدخله يعني على الموبايل نفس الكلام. طيب هل نفس الداتا اللي انا بشوفها على اللابتوب هي نفسها، او نفس الايميلات اللي بتظهر لي هي نفسها اللي بتظهر لي على الموبايل؟ هي بنفس المعلومات والمحتوى اللي فيها. نفس الكلام درايف، هل انا طيب لو رحت مكان تاني خالص حتى بره مصر نهائي هقدر اكسس الداتا دي؟ هتقدر تاكسسها. طيب هل مثلا لو انا وصل عندي عدد الميل لعدد معين بيبدا يقول لي لا اعمل ميل جديد وحط فيه؟ لا، ده ما بيحصلش. بس ممكن درايف علشان اصلا هي ليميتد شويه، حاجات بتدفع فيها فلوس بعدين. طيب بعد كده عندي مين؟ بعد كده عندي المفروض ان الكلاود دوت يعتبر زي خدمه حد هيقدمها لي، وانا هبدا استخدمها واعمل بيها حاجه. قبل ما نعرف الحاجه وهستخدمها ازاي، خلينا نعرف مين اصلا اللي ممكن يقدم لي الخدمه دي. الكلاود ليه بروفايدرز؟ بروفايدر يعني الشخص اللي قادر انه يقدم لي السيرفيس دي او الخدمه دي. حاليا او يعتبر الشائع على مستوى العالم امازون وجوجل كلاود بلاتفورم ومايكروسوفت اجور وغيرهم كتير، بس حاليا دول يعتبر مسيطرين حاليا على مستوى العالم. خلينا نتكلم عن الكلاود مودلز او الكلاود عموما، السيرفيس بتاعته تقدر تتقدم لي ازاي، او انواعها عامل ازاي، او شكلها. في البدايه ديبلويمنت مودلز. ايه الديبلويمنت دوت؟ قبل ما نعرف معنى الكلمه خلينا نشوف الانواع وهنفهمها تلقائيا. ديبلويمنت مودلز ثلاث انواع: البابليك، البرايفت، الهايبرد. خلينا في الاول نتكلم كده عن البرايفت. انا مثلا شركه كبيره زي جوجل وعايز اعمل حاجه خاصه بالناس بتوعي او الموظفين في شركه جوجل، فاللي بيحصل ان هي بتخلق الكلاود بتاعها من A to Z، ما بتحتاجش تجيب حد من بره، ما بتحتاجش اي سيرفيس من بره، هي خلقت كل حاجه، والداتا حتى اللي هي هترفعها على السيرفيس اللي هي هتعملها دي هتبقى شيرابل، او مش هيقدر حد انه يشوفها غير الناس الموظفين عندها او اللي هي بتسمح لهم. فلو احنا اتكلمنا ان مثلا جوجل اورجانيزيشن او منظمه، فالبرايفت كلاود اللي هي عملته ما احتاجتش تجيب اي بروفايدر من بره، هي المختصه بيه، هي المسؤوله عنه، كمان الداتا بتاعته بتبقى ليها هي بس او شيرابل مع الناس بتوعها بس، على عكس تماما البابليك كلاود. البابليك كلاود زي ما هو كاتب كده، الثري بارتي، ثيرد بارتي اللي هو فكره ان انت عندك بروفايدر وعندك يوزر وعندك حد بيقدم ايا كان، بيقدم مثلا ابلكيشن او كده. البابليك كلاود ده مثلا زي الجيميل، انه اي حد ينفع يعمل اكاونت على الجيميل، الابلكيشن لكل الناس. نفس الكلام اكتر من حاجه بعدين، يعني زي انواع كتير زي الدرايف زي الجيميل وغيره. بابليك يعني انا اقدر اشوفه. يعني خلينا نشوف مثال اكتر. اكاونت الفيسبوك عندي مثلا انا بعرف ادخل عليه، وحتى لو مش عندي اكاونت على الفيسبوك، الفيسبوك سمح لي ان انا ابص على الاكاونت بتاع الناس واقدر اشوف الاسم، الصوره، البوستات البابليك وهكذا. فهي يعتبر بابليك كلاود، اي حد قدر يشوفها، ما احتاجش اذن من حد او ما احتاجش صلاحيات معينه عشان يقدر يشوفها. ده المثال للبابليك كلاود. الهايبرد هو ميكس ما بين الاثنين، او زي ما قال كومباينيشن، انه لنفترض ان انا عندي زي ما قلت في الاول، انا عندي جوجل عملت برايفت خاص بيها واحتاجت ان هي تشير بعض المعلومات، او احتاجت ان هي تسمح لبعض الناس من بره الشركه ان هم يدخلوا على الداتا دي او يقدروا يشوفوها، فبتبدا تعمل شير للمعلومات دي. كون ان هي خرجت بعض المعلومات المفروض برايفت او خاصه بالناس بتوعها لناس مش شغالين عندها او بره الاورجانيزيشن، فهي كده ابتدت تعمل شير، ده اسمه هايبرد كلاود. الداتا المتشيره او السيرفر اللي سمح بان الداتا تتشير هو ده الهايبرد كلاود، انه حاجه ما بين الاثنين، هي برايفت بس مش برايفت، يعني برايفت هي للناس اللي جوه وللناس وبعض الناس من بره قدروا ان هم يشوفوها.
ايه تاني من المودلز عندي؟ تاني نوع هو السيرفيس. السيرفيس موديل عايز يفهمني انه، خلينا نتكلم عنها من هنا، كل بروفايدر يقدر يقدم لي ايه، او مثلا لو انا عايزه خلاص انا عندي مثلا ابلكيشن ومحتاجه سيرفر فعلا، هتصرف ازاي، او ايه الخدمه فعلا اللي ممكن تناسبني. فالكاستمر مثلا هيحتاج يعمل برايفت كلاود، خلاص يبقى ده هي فعلا شركه كبيره عندها داتا سيت خاصه بيها، هتقدر تمانج الدنيا من اخر لايرز خالص من النتوركينج لحد ما توصل للابلكيشن وتنتهي. يعني هي مسؤوله عن كل حاجه من A to Z، مش هتدي بروفايدر، مش هتحتاج ان هي توصل لحد خارج المنظومه بتاعتها علشان يقدم لها حاجه جديده او زياده. نيجي بقى الأول نوع يعتبر من السيرفيس المفروض أنا لما أجي أعمل أبليكيشن ومحتاجة سيرفيس أفكر فيها، الـ Infrastructure as a Service أو الياس. إيه هو الياس؟ الياس ده بمعنى أصح البروفايدر بيقدم لي بعض الحاجات أو بيظبط لي سيرفر وبيسيبهولي عند مرحلة الـ Operating System. بمعنى أنا هقول لك مثلا أنا محتاج سيرفر بالشكل الفلاني، فانت هتوفر لي النتوركينج، هتوفر لي الستورج، هتوفر لي السيرفرز والفيرتشواليزيشنز، وهتبدا تقف عند المرحله دي. خلاص البروفايدر قدم لي ده، لنفترض انه خلاص جوجل مثلا الجي سي بي، انا هاخد سيرفر على الجي سي بي، فهبدا اقف عند الفيرتشواليزيشن. هيبدا الكاستمر او هبدا انا ككاستمر اخد السيرفر دوت وابدا اشتغل عليه الاوبريتنج سيستم بتاعي، من حيث ان انا اللي هقدر احدد مين الاوبريتنج سيستم اللي هشتغل عليه. هشتغل على ويندوز، هشتغل على لينكس، هشتغل على ايا كان الاوبريتنج سيستم اللي انا هشتغل عليه. هبدا احدد مثلا حجم الرامات بتاعي، هبدا احدد كل الخصائص اللي ممكن اقدر استخدمها او اقدر احددها واتحكم فيها في لاير الاوبريتنج سيستم، وطبعا بقدر اتحكم في الداتا واقدر اتحكم في الابلكيشنز. عذرا على الصوت ده خارج في الشارع. نيجي بقى لتاني حاجه، هي البلاتفورم از سيرفيس او الباس. البلاتفورم از سيرفيس هو هيبدا يحدد لي، لحظة كده، بعتذر جدا على اللي حصل، والله ده كان في الشارع. خلينا نكمل. تمام. احنا قلنا ان الياس او الانفراستراكشر هو بيبدا يقف عند مرحله الاوبريتنج سيستم، وانا ببدا اتحكم في المرحله او اللاير او الخصائص اللي بعد كده على حسب انا البرودكت او الابلكيشن بتاعي اللي انا شغال عليه، انا عايزه يبقى شكله عامل ازاي والخصائص بتاعته عامله ازاي. بلاتفورم از سيرفيس لا، انا البروفايدر بيوفر لي كل اللايرز دي لحد ما يوصل للاوبريتنج سيستم. هو كمان هيحدد لي انا هشتغل على ايه، وكمان هيديني رامات معينه، هيديني سيرفر بخصائص معينه بسرعه، او خلينا نقول انه البروسيسور وكل الخصائص اللي ممكن يتحكم فيها الاوبريتنج سيستم هو اوريدي بيوفرها لي، فانا مش محتاجه اخاف او مش محتاجه اهتم غير بالجزء اللي ليه علاقه بالداتا وبالجزء اللي ليه علاقه بالابلكيشن بتاعي. دي البلاتفورم، هو من الاخر بيديني بلاتفورم جاهزه ان انا اشتغل عليها كل الشغل الخاص بيا، انا مش هحتاج اجهز السيرفر، هو يديني السيرفر جاهز وتمام وكامل، هبدا انا بس اشتغل على الجزء اللي انا محتاجاه.
software as a service السوفتوير as a service دي زي ما شفناها في الجيميل البروفايدر هيقدم لي كل حاجة. هو خلق الابليكيشن من A to Z، هو ظبط النتوركينج، الستورج، الاوبريتنج سيستم، كمان الداتا، وكمان الشكل الابليكيشن وكل حاجة. اداني بالظبط انترفيس اقدر اتعامل معاه زي اي حاجة بنقدر نتعامل معاها، زي الفيسبوك، زي قلنا الجيميل، زي جوجل درايف. انا مش محتاجة اكون اصلا اعرف حاجة عن مجال الاي تي، انا يوزر عادي بخش بستخدم السوفت وير وبستفاد من الخدمة اللي هو بيقدمها لي. فهو على حسب، او خلينا نتكلم ان السيرفيس موديل على حسب انا محتاجة ايه، انا ايه احتياجاتي او ايه الشيء اللي انا هقدر اعمله، ببدأ اطلب من البروفايدر انه يقدم لي اللي فعلا محتاجاه. انا محتاجة اضبط من اول الاوبريتنج سيستم وابدأ اشتغل، وعندي ديفلوبرز وادمن ادمنستريشن هيقدروا يظبطوا لي الجزء ده، خلاص اوكي انا هختار الياس وابدا من اول الاوبريتنج سيستم واظبط الدنيا بتاعتي. انا مش محتاجه غير سيرفر كامل وجاهز والاوبريتنج سيستم بتاعه مظبوط والخصائص بتاعته كامله، هبدا اهتم بس بالداتا والابلكيشن وابدا اظبط الجزء الخاص بيا انا كيوزر. طيب انا تمام، وصلت للسوفت وير از ا سيرفيس اللي هو انا مش محتاجه اعمل اي حاجه بايدي، انا بس عايزه خدمه معينه واستخدمها واستفاد بيها وهكذا. في حد بيقول انه ازاي ياخد سيرفر بخصائص عاليه. انت لو هتتحكم في الخصائص بتاعتك هتبدا تدخل على الجي سي بي وتاخد الانفراستراكشر از ا سيرفيس، تبدا انت اللي تحدد الخصائص دي وتتحكم فيها سواء انت عايزها عاليه او مش عاليه. لكن لو انت مثلا عايز البروفايدر هو اللي يظبط لك الدنيا كلها ويظبط لك الخصائص بتاعتك، هتبدا تدخل في البلاتفورم از ا سيرفيس وتختار انت، او بمعنى اصح يوصلك السيرفر بكل الخصائص الجاهزه بدون انت ما تتدخل حتى في حجم الرامات او ايا كان الخصائص بتاعه الاوبريتنج سيستم، انت مش محتاج اصلا تدخل او تعرف عنها حاجه. طيب احنا اتكلمنا عن المودلز، خلينا نتكلم عن الجي سي بي او عن الجوجل كلاود بلاتفورم. ايه السيرفيس اللي بتقدمها جوجل في الكلاود كومبيوتينج؟ طيب جوجل بتقدم حاجه اسمها كومبيوت، بيج داتا، ايدنتيتي وسكيورتي، ماشين ليرنينج، ستورج، وغيره من السيرفيس كتير جدا جوجل تميزت فيها، بس احنا مش هنتكلم عنها كلها لان الوقت مش هيكفينا، ولكن هناخد زي لقطه سريعه كده في كل حاجه نفهم هي ممكن توفرها لي ازاي. كومبيوت، لو جينا نتكلم عن الكمبيوت او يعني ايه اصلا كومبيوت، دي نفترض مثلا ان انا بعمل ابلكيشن، فهبدا استخدم الياس او الانفراستراكشر، هبدا من اول الاوبريتنج سيستم، فهاجي عند الكمبيوت انجن ده هيسمح لي ان انا اعمل سيرفر فعلا انا اللي هعمله بايدي، فيرتشوال ماشين، انا اللي هتحكم في الخصائص بتاعته. كمان لو انا مثلا عندي اب محتاجه ان انا اعمل له ريكويست واستقبل ريسبونس، او سيرفر مثلا مستني مني رد او مستني مني ريكويست معين، ده اللي مختص بيه الكمبيوت انجن او جزء الكمبيوت انجن، وده هنتعامل معاه عملي بعد كده وهنشتغله بايدينا. يعني الاب انجن ده بيديك الامكانيه اصلا انك تتحكم في يعني الكمبيوت انجن بيديك الامكانيه انك تتحكم في الاوبريتنج سيستم واللايرز بتاعته كلها. الاب انجن لا، الاب انجن هيبدا معاك بلاتفورم از ا سيرفيس، يعني هيبدا معاك من بعد مرحله الاوبريتنج سيستم، و زي ما هو كاتب كده ابلكيشن، انت هتبدا تستخدم الخصائص اللي انت عايزها عشان تبني الابلكيشن بتاعك وتحط الداتا بتاعتك، وغيره بقى من الخصائص زي الكونتيرن انجن، الجي بي يو، البيج داتا. لو انت مثلا بتتعامل مع كم كبير جدا من الداتا وكميه مهوله، ازاي تقدر تتعامل معاها عن طريق البيج داتا؟ جوجل بتقدم سيرفيس زي بيج كويري، كلاود داتا فلو، داتا بريب، داتا لاب، كل دي سيرفيس بتقدمها جوجل علشان تسهل عليك اكتر ازاي تتعامل مع كميات الداتا الكبيره جدا او البيج داتا.
السكيورتي او الايدنتيتي ديت خلينا نتكلم انه عن طريقها بتقدر تتحكم مين الاشخاص اللي ينفع يشوفوا اللي انت بتعمله او يشوفوا السيرفر بتاعك، مين يقدر يعدل عليه، مين يقدر يقراه، مين الاشخاص اللي شغالين معاك، يعني الجروب اللي شغال معاك تقدر تتحكم فيهم، تضيف وتشيل، تقدر تتحكم في السكيورتي بتاعه السيرفر اصلا اللي انت شغال عليه. الماشين ليرنينج لو انت بتتعامل كماشين ليرنينج ديفلوبر مثلا، فانت عندك سيرفيس بتقدمها جوجل للناس الديفلوبر المختصين، وسيرفيس تانية لو انت مش محتاج تعرف اصلا مثلا الماشين ليرنينج بترين موديل ازاي او الدنيا بتشتغل فيها ازاي، فلا في كمان سيرفيس بتقدم لك انك بدون ما تعرف ايه اللي خلف الاحداث تقدر تطلع موديل جاهز على طول. في سيرفيس بتقدر تشوف الحاجات اللي بتحصل وتعمل بايدك، وفي سيرفيس تانية لو انت اصلا مش شخص اي تي او مش ادفانسد كفايه ان انت تشوف الحاجات دي، فلا في حاجات بتقدم لك نتيجه على طول. الاستوريج والداتابيس دي بتقدر تتحكم انت الداتا بتاعتك في السيرفر عايزها تبقى ايه، عايزها تبقى سيكوال نون سيكوال، عايز شكل الداتا ازاي، عايزها تتخزن باي طريقه. الانترنت اوف ثينجز او الكلاود IoT كور، خلينا نقول انه لو انت مثلا شغال IoT فانت تقدر السيرفيس دي تقدر تقدم لك زي داشبورد مثلا، تقدر تتحكم او تربط فيها كل الاجهزه اللي عندك اللي افترضت في السمارت هوم او وغيره. المانجمنت تولز دي مجموعه من السيرفيس بتقدر تقدمها جوجل علشان تقدر تخدم السيرفر بتاعك او تقدر تتحكم فيه، او لو مثلا في ايرورز او في اي حاجه تقدر تصلحها زي الايرور ريبورتنج مثلا، تريس، الكلاود كونسول، الكلاود شيل، انك مثلا محتاج تنفذ كذا امر معين كيرل مثلا او هكذا غيره. الكلاود شيل تقدر تحللك هي كوماند لاين موجوده تقدر تحللك اللي انت عايزه او تنفذ فيها الكوماندز اللي انت عايزها. في نتوركينج، الديفلوبرز تولز ديت مجموعه من التولز للديفلوبرز جوجل حاطتها او موجوده علشان تقدر تخدم اكتر الديفلوبر في شغله. الاوبن سورس، وكالعاده كعاده جوجل ان هي بتخدم جدا الاوبن سورس، تقدر كمان تانستول وتشتغل باي اوبن سورس انت محتاجه زي تنسر فلو لو انت مثلا بتترين مودلز في ماشين ليرنينج او غيره. دي كانت السيرفيس بشكل عام. الجي سي بي بشكل خاص كومبيوت، وده اللي هنشتغله عملي. اتكلمنا عن الكمبيوت انجن وقلنا ان دي مرحله الياس او الانفراستراكشر، بتحكم في الستورج، بتحكم في النتورك، بران فيرتشوال ماشين، بقدر اتحكم في قد ايه كورس انا عايزاها، الميموري، الكاستم ماشين تايب، ايه الماشين تايب اللي انا محتاجاها. الاب انجن، لا انا خلاص مش عايزه اتحكم في الاوبريتنج سيستم، انا بس عايزه السيرفر بتاعي يكون شغال بمثلا هو جاهز، يعني الاب انجن هيديك السيرفر جاهز وهتبدا انت تكمل عليه، زي مثلا انك تعمل الابلكيشن بيديك الحريه انك تعمله بالجافا، بايثون، بي اتش بي، ايا كان اللغه اللي انت محتاجها. بيقدم لك خصائص زي الاوتو سكيلينج، السيرفر بيتمدد معاك كل ما الداتا بتاعتك بتكبر، في كوتا وغيره من السيرفيس. يعني خلينا نتعرف اكتر على السيرفيس او الخدمات او الحاجات اللي كانت باورد بالاب انجن او بتستخدم الاب انجن فعلا او قائمه اصلا على الاب انجن. خان اكاديمي ده ويب سايت، المفروض انه ويب سايت علمي او educational organization، عندها 10 مليون يونيك يوزر. احتاجت الاب انجن، احتاجت هي اكاديميه، فمش محتاجه ان هي يبقى عندها ناس اي تي، فخدت السيرفر جاهز وابتدت هي تبني عليه الابلكيشن بتاع اللي هو خان اكاديمي. ابتدت طبعا زي ما احنا شايفين ارقام مهوله، 10 مليون يوزر، 300 مليون لسون، واكتر من 5000 فيديو، فالداتا بتتضخم بشكل كبير، فهي محتاجه اوتو سكيلينج، فعشان كده كانت باورد بالاب انجن. سناب شات نفس الكلام، انا اليوزرز عندي عددهم بيكبر كل يوم، الداتا بتاعتي مثلا في الفوتوز بتكبر كل يوم، الفيوز مثلا، فمحتاجه ايه، محتاجه سيرفر يتمدد معايا اكتر.
هناخد بريك 5 دقايق و انا بس محتاجة ارد على الاسئلة بتاعتكم الاول، وبعدين هناخد بريك 5 دقايق ونرجع نتعامل او نبراكتس او نشتغل عملي ونعرف هو ايه اصلا الكويك لابس وغيره. ده الفري اكسس للكويك لابس، هيديك شهر تقدر تشتغل على اللي انت على الجي سي بي مثلا اسينشال او على الكويستس اللي انت حابب تتعلمها. في حالة انك خلصت كويست كامل مثلا زي الجي سي بي وهنشوفه قدام، هتاخد شهر كمان هدية، يعني هيبقى معاك شهرين اكسس على كويك لابس تقدر تتعلم فيهم اللي انت عايزه. طيب في حد بيسأل بيقول عايز يعمل السيرفر نفسه بنفسه. احنا لو رجعنا تاني لنقطة السيرفيس موديلز، انا الانفراستراكشر عندي قلنا ان هو بيعمل لي جزء من السيرفر وبيقف عند لاير معينة، والبلاتفورم نفس الكلام، السوفت وير لا هو بيعمل لي كل حاجة، البرايفت كلاود هو هنا بيعمل السيرفر نفسه بنفسه. فانت لو محتاج تعمل السيرفر نفسك يعني من A to Z لوحدك، فانت مش محتاج بروفايدر اصلا، انت هتعمل من A to Z. بس طبعا الموضوع محتاج امكانيات ضخمة وشركات كبيرة بس اللي تقدر تعمل حاجة زي دي، لان انت بتعتمد على داتا سنترز، بتعتمد على عدد كبير من الديفولوبرز عشان يقدروا يغطوا لك جميع اللايرز دي وهكذا. ده سؤال، لو في سؤال تاني خلينا ناخده قبل البريك وهرجع لكم باللينك الكويك لابس. احنا معانا على اللايف شات يوسف الجمال، هيقدر يرد على كل اسئلتكم وبيوصل لي كمان كل الاسئله اللي انتم محتاجين تسالوها في السيشن. تمام، خلاص نبدا البريك بتاعنا 5 دقايق ونرجع تاني.
احنا رجعنا تاني من البريك. المفروض ان احنا حاليا بقى نبدأ نشتغل على الجزء العملي او نشوف البلاتفورم ونقدر نتعامل معاها. خلينا اول نتكلم عن كويك لابس بشكل خاص. يعني ايه كويك لابس؟ كويك لابس ده ويب سايت للكورسات. دقيقة كده. كويك لابس هو زي موقع أشبه بموقع كورسات، أو هو موقع كورسات بس ما ينفعش تخش عليه غير بأكسس معين، أو لازم يكون معاك أكسس معين، أو زي مثلا زي ما احنا هنديك شهر فري كده علشان تقدر تتعلم عليه. المفروض إن جوجل علشان تقدم السيرفيس بتاعتها احتاجت ان هي تعمل بلاتفورم تقدم عليها. فانا عشان اتعلم سيرفيس زي دي محتاجة ان انا اخش اتعامل معاها بشكل عملي او بشكل دايركت، ان انا فعلا اشتغل الحاجة دي بايدي. فعشان الكلاود عموما اي سيرفر فيه محتاجة كريدتس ومحتاجة كريدت كارد ومحتاجة فعلا ان يكون عندي اكاونت على الكلاود وابدأ اشتغل انا بنفسي، عملت حاجة زي كويك لابس وعملت عليه اكاونت زي اللي هنشوفها علشان اقدر في كل مره يعني في كل مره اتعلم حاجه اقدر فعلا اخش على البلاتفورم واشتغل بدون ما اخد بالي او اهتم بحاجه اسمها كريدتس او الاكاونت بتاعي والموضوع ده كله. خلينا نخش على كويك لابس سريعا وخلينا نتكلم انه من الخطوه دي لو حد بيشتغل معايا عملي محتاجين ان احنا نمشي سوا، محتاجين نمشي مع بعض يعني، لانه في حاجات ننبه عليها واحنا شغالين ما ينفعش تحط فيها داتا معينه ولازم تحط فيها داتا بشكل تاني، ودي هنعرفها قدام. بس بمعنى صح ما حدش يتسرع ويحط حاجه تانية لحد ما نخلص مثلا اول لاب سوا. ففي البدايه احنا هناخد الفري اكسس او اللينك بتاع الفري اكسس، تمام. هندخل بحاجه اسمها incognito mode او متصفح خفي. يعني ايه متصفح خفي؟ يعني حاجه مش هتسجل الداتا بتاعتي او ما عندهاش history او ايا كان اللي انا بتصفحه مش هيتسيب الحاجات دي. وهنعرف ليه بنشتغل على الداتا اللي بنشتغل على incognito mode. الincognito mode بيتفتح بطريقتين او اقدر اكسسه بطريقتين. بتنزل تحت على البراوزر بتاعك وتقدر تعمل كليك يمين وتلاقي incognito. العلامة بتاعته شبه نظارة عليها كاب، او ممكن من الكاستمايز والكنترول لجوجل كروم لو انت شغال زي جوجل كروم هتلاقيها. تاني تالت حاجة النيو انكوجنيتو ويندو، او ممكن باختصار شديد هتضغط كنترول شيفت ان هيفتح معاك. هو شكله مختلف، لونه اسود شوية دارك مود. انت خلاص كده جاهز وهتحط اللينك copy with paste في الـ URL وهنبدأ نضغط enter ونخش على quick labs. هو تلقائيا دخل على الـ GCP. طيب انت قدامك حلين، لو انت عندك already account على quick labs فانت هتعمل sign in وتنزل تحت عند sign in بالايميل وتدوس الايميل بتاعك وتشوف الباسورد وتساين in. طيب لو انت مش عندك account على كويك لابس واول مره تخش كويك لابس هتدوس على جوين وتدوس على جوين ويز ايميل وتبدا تاكسس بالفيرست، تبدا تحط سوري الفيرست نيم اللاست نيم الايميل الكومباني. الكومباني دي مثلا زي ما انا مثلا طالبه في كليه في جامعه قناه السويس فدي تعتبر الكومباني بتاعتي، شوف الجامعه او الشركه اللي انت شغال فيها. وبتبدا تكتب الباسورد والباسورد تاني وما تنساش تاكد انك مش روبوت. طيب في حاجه هنا اسمها تشيك دي ايه؟ دي حاجه ليها علاقه بالسبيشال ديسكاونت، ودي لازم نعمل عليها علامه صح اول ما نعمل الاكونت. السبب واحد ان انا قلت ان لو انت خلصت كويست هتقدر تاخد شهر كمان على كويك لابس هديه،
فانت لو ما عملتش صح وانت بتعمل ساين ان على العلامه دي مش هتاخد الشهر الزياده. يعني نفتكر او ما ننساش نعمل علامه الصح واحنا بنعمل ساين ان. فانا اوريدي عندي اكونت على كويك لابس فهجوين، دخلني على طول على الجي سي بي اسينشال. تمام، ده شكل كويك لابس. انا كده فتحت كويك لابس فعلا. سريعا كويك لابس في هوم، في كتالوج دوت بيعرض لك كل الكورسات اللي تقدر تشوفها او تاكسسها، وطول ما معاك الاكسس او الشهر دوت تقدر تتعلم اي حاجه زي الجي سي بي اسينشال اللي اشتغل عليه اسمه كويست. في اكتر من كويست استنى تقدر تتعلم عليها، وتقدر هي تعتبر هاندز اون لابس، يعني حاجات عمليه تعملها بيدك وتواصل ما بينك وما بين البلاتفورم. لو حابب تسيرش بشكل الماي ليرنينج دوت تقدر تبص على الحاجات اللي انت بتتعلمها، يعني مثلا ايه الكورسات اللي انت شغال فيها او اللي انت عملت لها انرول، وهنعرف بنعمل انرول ازاي. الفيفوريتس بتاعتك، الكومبليتد كورسز، في جزء بقى هيتضاف لك بعد كده البابليك بروفايل، ودي يعتبر مهمه بعدين. ايه البابليك بروفايل؟ لو انت ما عندكش هتعمل كرييت، والبابليك بروفايل دوت بيقول لك انت خلصت قد ايه كويستات ولابات، وبيعرض لك البادجز بتاعتها. اما نشتغل جي سي بي اسينشال هنعرف يعني ايه كويست وهنعرف يعني ايه لابس، بس مؤقتا خلينا نعرف ان البابليك بروفايل دي الحاجه اللي انا اقدر اشير اللينك بتاعها الناس تشوف انا انجزت في كويك لابس. خلينا نرجع للكتالوج تاني، بس الناس ما تنساش تتاكد ان تضغط على صورتها اللي على اقصى يمين الشاشه هنا، وتتاكد ان الجزء ده مكتوب monthly subscription، لانه لو مكتوب زيرو كريدتس او حاجه تانية فانت عندك مشكله. فهنعمل ايه؟ هنقفل الويندو خالص او نعمل ساين اوت خالص، ونرجع تاني لللينك بتاعنا ناخده من كوبي بيست ونرجع نعمل ساين ان. ما ينفعش تاخد اللينك وتدخل عليه وانت اوريدي البروفايل بتاعك مفتوح، لازم تعمل ساين اوت الاول وبعد كده تخش وتعمل ساين ان. طيب تمام، نخش بقى الجي سي بي او الجوجل كلاود بلاتفورم. اول لاب هو تور في كويك لابس، بما انك لسه بيجينر لسه اول مره تخش على كويك لابس، فيقول كويك لابس عباره عن ايه والبلاتفورم شكلها عامل ازاي. احنا هنمشي سريعا جدا في اللاب دوت، هنستخدمه ان احنا نعرف شكل اللاب بيبقى عامل ازاي ونتعامل ازاي. انا اول ما ضغطت على اللاب فتح لي اللاب، اسم اللاب، وجي على الجنب هنا ده التايمر هيعد بشكل تنازلي، او قصدي يعني هينزل في التايمر. انت قدامك 45 دقيقة تحاول تخلص فيهم اللاب، والعادي بتاع كويك لابس ان التايم دايما بيبقى اكبر، فما تقلقش. بس خلي بالك ان مثلا لو انت خلاص فتحت لاب ما تطلعش وما تسيبش اللاب وهكذا، حاول تخلصه الاول. بعد كده بيبقى عندي على اليمين هنا زي الهيدلاينز اللي انت هتشتغل اشتغل فيها، زي مثلا اللاب دوت بيغطي مواضيع ايه، زي مثلا هتعرف الاوفرفيو، هتعرف الفاندمنتالز، الجي سي بي كونسول هيكلمك عنها وهيكلمك مثلا عن البروجكتس انفو او الاي دي او تشوفها ازاي وغيره. انتوا ممكن تبصوا على كل الحاجات دي في البيت، سهله جدا تشوفوها وتعرفوها. زائد ان مفيش حاجه موجوده غير يعني مفيش خطوه هيطلبها منك غير وموجود شرحها بسكرين شوتس، يعني انت مش محتاج تقلق من حاجه، مش محتاج تكتب ورايا، مش محتاج تحفظ اللي انا بقوله. انت كل اللي محتاجه بس ان انت تخش على اللاب، تقرا كويس جدا الكلام المكتوب، تشوف الصوره طالبه منك ايه بالظبط، وتبدا تنفذ زي ما هم بيقولوا. ففي البدايه انا هضغط ستارت لاب. تمام، اللاب بدا، التايمر بدا يقل، انا بدات اللاب بتاعي. ايه اللي ظهر لي ده؟ ده الجوجل كونسول. قبل ما افتحه انا لازم اتعرف على الحاجات اللي موجوده تحت. لو في اي خانه من الخانات دي مش موجوده، نفترض ان انا جالي يوزر نيم وجي سي بي بروجكت اي دي بس ما جاليش باسورد مثلا او ما جاليش يوزر نيم، باند اللاب عادي وابدا اللاب من اول وجديد. طيب ايه الجوجل كونسول؟ ده الداتا او المعلومات او اليوزر نيم والباسورد اللي انا هدخل بيهم على الكلاود بلاتفورم انفذ التاسك او الحاجه اللي انا بتعلمها في اللاب ده. طيب ليه ما اخش عادي بالاكونت بتاعي؟ كل اكونت هيظهر لك في الجوجل كونسول ده ليه اوريدي كريدتس على
كلاود بلاتفورم وجاهز ومستعد ان انت تستخدمه علشان تطبق التاسكات بتاعتك يعني. فما ينفعش باي شكل لو ضغطنا اوبن جوجل كونسول ان احنا ندخل بالاكاونت بتاعنا. هو اوريدي هيطلب منك تدخل، فما تجيش على اكاونتك الشخصي وتدخل بيه، ما ينفعش. فانت لازم تدخل بالاكاونت اللي موجود عندك في الجوجل كونسول. هبدا اشيل بتاعي واحط الاكاونت التاني. لطيف ان في بوتوم هنا ان انت تقدر تعمل كوبي من غير ما تاخدها على بعضها يعني. وادي النكست. نجي للباسورد، الباسورد الجديد. في البداية هيقول لك ويلكم، هتعمل لك عايز تابديت. لا احنا مش هنابديت اي حاجة عشان مش هنستخدم الميل ده تاني اصلا بعد ما نخلص اللاب. Welcome to Google Cloud Platform. خلاص انت كده وصلت للجهة اللي انت فعلا محتاجها. انت على الجوجل كلاود بلاتفورم. كل اللي هنعمله ان احنا هنعمل اجري و بنأجري هنا وكونتينيو من تحت. انت خلاص كده على البلاتفورم، انت جاهز تنفذ التاسك اللي انت حابب تتعلمه في اللاب بتاعك. بما اننا فتحنا الجوجل كلاود بلاتفورم، خلينا نتعرف عن عليها اكتر. انا عندي هنا حاجه اسمها بروجكت انفو. البروجكت اللي انا شغال عليه، النيم بتاعه، الاي دي، بروجكت نمبر. هنركز ان في الجي سي بي بروجكت اي دي ده هو نفسه اللي موجود هنا، هو نفس الرقم. والبروجكت نيم هو نفسه اللي موجود هنا اللي هو في المكان ده. اوريدي انا شغال على البروجكت الصح. البلاتفورم بتتاح لي ان هي بتديني زي بروجكت جاهز عليه الحاجه اللي انا محتاجه استخدمها علشان انفذ اللي انا عايزاه. على الجنب هنا هنلاقي النافيجيشن منيو، موجود فيها الهوم، موجود فيها كل السيرفيس اللي اتكلمنا عنها زي الكمبيوت واللي هنشتغلها بايدينا النهارده، وهنتكلم عن باقي الحاجات في اللابس بعدين. خلاص انا دخلت على البلاتفورم ومشيت في اللاب كله وفهمت، ودي understanding question بمجرد بيختبر انت فهمت ولا لا، وملهاش علاقة خالص باللاب يعني، سواء جاوبت صح او غلط او ما جاوبتش عليها، بس بتبقى مفيدة انك تستفاد بالمعلومات اللي موجودة فيها. خلاص احنا هنمشي على اللاب كله. ردي الحاجات دي احنا اتكلمنا عنها جوه البلاتفورم وتقدروا تقروها بعد ما نخلص. مفيش فيها اي حاجة صعبة خالص يعني. خلاص اوكي، انا كده اللاب بتاعي انتهى. اول ما اخلص اللاب بتاعي بعمل اند لاب ومبقلقش خالص من دي، بقى اوكي عادي تمام. هو بيقول لي سيب كومنت او ريت لللاب. حابب تسيب ريت انت حر، مش حابب كانسل عادي. ونرجع للكويست بتاعنا. ده كان اول لاب تعرفنا فيه على الكويك لابس، وتعرفنا فيه على شكل الكلاود بلاتفورم شكلها عامل ازاي. طيب دقيقة كده ونرجع تاني للـ virtual machine. سوري على المقاطعة. نرجع للجي سي بي بتاعنا تاني. اوكي يعني نقفل دي خالص.
تمام. خلاص احنا خلصنا التور، تعالوا ندخل على الفيرتشوال ماشين ونعرف اصلا يعني ايه فيرتشوال ماشين وبنكريتها ازاي. هنلاحظ ان في حاجه جديده مختلفه عن اللاب اللي قبل، ان انا حصل عندي حاجه اسمها سكور. يعني ايه سكور؟ هو في اللاب دوت هيطلب منك مجموعه من التاسكات، كل تاسك عليه درجه معينه نفذته هتاخد الدرجه دي، ما نفذتوش هيقول لك ان انت ما نفذتوش ومحتاج تنفذه عشان تاخد الدرجه دي. هتست يور تاسك، يعني هنشوف بنتسته ازاي. طيب هل السكور موجود في كل لابس؟ لا، موجود في لابس معينه بس، اللابس اللي فيها سكور مش هينفع تعدي اللاب او مش هينفع تخلصه غير لما تخلص السكور بتاعه، يعني لما تجيب 100 من 100 تقدر فعلا تعدي اللاب، غير كده محتاج تعيد اللاب تاني لحد ما تخلص السكور بتاعك او تنجح فيه. يعني في البدايه كده الاوفر فيو بيتكلم عن الكمبيوتر انجن، واحنا اوريدي اتكلمنا عنه، تقدروا تقروها في البيت. السيت اب هو هيتكلم عن ازاي تاكسس الجوجل كونسول او البلاتفورم، ودي احنا اتكلمنا عنها في اللاب الاولاني، فانا هسكيب كل الحاجات دي وهنيجي عند نقطه الاكتف كلاود شيل. ماشي، اول حاجه اعمل ستارت لاب. واضح ان انا محظوظه النهارده، الشارع بتاعنا مكتظ بالناس ما شاء الله. اول حاجه هعمل ستارت لاب وهيوز سبسكريبشن. انا ما اتكلمتش على السبسكريبشن واتسرعت فيها. السبسكريبشن دي الحاجات الاكسس اللي انت خدتها لمده شهر، وانت اما خدتها بتدوس ان انت بتستخدمها. في حاجه تانية اسمها كريدتس، ودي بتبقى ليها ارقام معينه، ودي يعني حاجه تانية خالص مختلفه عننا. احنا دايما هنيوز السبسكريبشن. تعالوا نشوفها تاني بشكل اسرع شويه. انا ضغطت ستارت لاب وهيوز السبسكريبشن، مش هعمل الاكسس كود خالص لان انا اوريدي مش معايا كود، انا معايا فري سبسكريبشنز او انليميتد لحد اخر الشهر. ادي يوز السبسكريبشن. اوكي، هبدا بقى اوبن الجوجل كونسول. هياخد اليوزر نيم. اول ما تظهر لي لو ادي الحساب بتاعه موجود هستخدم حساب اخر، لان كل لاب ليه حساب غير التاني. واحط الميل بتاعي واروح اخد الباسورد. الخطوات هتتكرر معانا كل لاب، الموضوع هيبقى سهل جدا كل ما تحل لاب اكتر ما بتتعود على الموضوع اكتر. يعني ده انا على طول مش هقضي حاجة. طيب هو بيتكلم عن ايه هنا؟ بيتكلم عن الكلاود شيل او ازاي اشتغل على الكلاود شيل. دي حاجه زي الكوماند لاين، بنفذ فيها اوامر انا بكتبها بايدي. وهو انت مش محتاج تعرف اوامر لان اوريدي في اللاب هيقول لك تكتب ايه لو انت محتاج تكتب حاجه. فهو بيقول لي ازاي استارت الكلاود شيل او ازاي افتحها عشان ابدا اشتغل عليها. في الجي سي بي كونسول احنا مش عملنا اجري بوست نجري وين كونتينيو. الشريط الازرق ده الجوجل كونسول بتاعي قال لي انه فوق على اليمين اخر بوتون على الشمال هلاقي حاجه اسمها اكتف كلاود شيل او زي السهم قصاد داش كده او شرطه. بتضغط عليه يبدا يقول لك شكل الكلاود شيل هيبقى عامل ازاي وشويه حاجات كده عنها، تقدر تستخدم ايه او هي بتسبورت ايه، مثلا زي اللانجوج تقدر تكتب جواها ايه، براحتك تكتب بايثون جافا نود جي اس اللي انت محتاجه. احنا نضغط على ستارت كلاود شيل وهنبتدي ندخل على الكلاود شيل بتاعتنا. هي نفس الخطوات اللي هو مصورها لك وبيشرح لك الدنيا ماشيه عامله ازاي. دي الاوامر او الكومنز اللي انت تقدر تنفذها جوه الشيل. هنا مثلا قال لك لو انت عايز تشوف الاكتف اكاونت
تقدر تكتب الكوماند دوت في الكلاود شيل يظهر لك الاوتبوت ده. ودي ميزه اللابات بقى في الكويك لابس، او هنا جت البيج بوينت بتاعته، انه انت اوريدي بتشوف يعني بيديك الحاجه اللي انت المفروض تنفذها، وبيديك المفروض يطلع لك ايه، فانت ماشي وعارف الاوتبوت بتاعك ايه. فلو حصلت حاجه غلط انت اوريدي متوقع يعني الغلط فين، انك مثلا ما نفذتش الامر ده فما ظهرش الاوتبوت ده، فانت مش محتاج تقلق من اي حاجه، انت هتكتب الامر بتاعك عادي وترجع تبص تاني على الاوتبوت، والله ظهر انت شغال تمام، ما ظهرش هبدا اتشيك تاني على مثلا السبرنج او كده. مجموعه من الاوامر بس، مجرد انه بيعرفك الشيل شغاله ازاي، تقدر تجربوها في البيت يعني بعد ما نخلص. وممكن تلست مثلا او تجيب البروجكت اي دي منين، وشكل الاوتبوت ممكن يظهر شكله عامل ازاي. هنيجي بقى نتكلم عن جزء مهم، وهو الريجونز والزونز. قبل ما نتكلم عن الريجونز والزونز، خلينا نتكلم انه المفروض ان الكلاود كومبيوتنج قائم على حاجه اسمها داتا سيت او داتا سيتس او داتا سنترز. داتا سيت دي مجموعه من البيانات بتتخزن في داتا سنترز. انا عندي سنترز على مستوى العالم اغلبها، او خلينا نقول الفرقه موجود في امريكا، في الولايات المتحده، في اسيا، في الغرب، اوروبا، داتا سنتر او خلينا كل ريجون ليها زون، يعني الريجون كبيرة والزون دي. انا المفترض ان انا قسمت عندي مثلا ال الريجونز لاجزاء، زي في ريجون الولايات المتحدة، في ريجون موجودة في اسيا، في ريجونز موجودة في اوروبا بتاعتي. زي مثلا خلينا نشوف اللي انا ظللته ده، US Central 1A. US ده اسم الريجون، Central دي الزون بتاعتي جوه الريجون. انا اخترت زون Central 1 اللي دي اللي هسايف فيها الداتا بتاعتي. A ايه ده، خلينا مثلا نقول ان لو كل ريجون فيها اكتر من زون، لو كل ريجون فيها اكتر من زون فانا هختار زون معينه. تاني يعني المفروض ان انا عندي داتا سنترز موجوده في انحاء من العالم، انا قسمت الداتا سنترز دي لريجونز. الريجونز ديت منطقه، زي مثلا الولايات المتحده، زي اسيا، زي اوروبا. فكل ريجون ليها اسم معين، وكل ريجون فيها مجموعه من زونز او بتتقسم من جوه الزونز، وكل زون او كل حيز معين بيبقى ليه اسم برضه. زي مثلا الجزء اللي انا ظللته يو اس ده اسم الريجون بتاعي، والسنترال 1 دي الزون بتاعتي، والاي دي حاجه سبيسيفيك كده ان انت بتقول انك محتاج المنطقه المعينه الفلانيه بالشكل الفلاني توصل لمكان او لوكيشن محدد في الريجون اللي انت محتاجها. طب انا هحتاجها في ايه؟ هو انا اكيد هحتاجها كتير، بس خلينا نقول ان من المهم ان انا لو بعمل سيرفر مثلا او ببني ابلكيشن، يكون الداتا بتاعتي كلها موجوده في مكان واحد، عشان يبقى سهل اعمل ريكويست وريسبونس بسهوله وبشكل سريع، ما احتاجش ان انا اسافر مسافات عاليه او اقعد وقت طويل علشان اقدر احدد انا او اقدر انجز اللي انا محتاجاه. دي ريجونز والزونز. لو لنفترض انه انت نسيت اللي انا قلته، او انا ما وصلتوش بشكل صح، في documentations لكل الحاجات دي تقدر تضغط عليها، موجوده resources في اللاب، وتحت كمان في student resources تقدر تدخل عليها تعرف معلومات اكتر، تشوف فيديوز يوتيوب معموله من جوجلرز، وتقدر تستفاد بشكل اوسع حتى لو فهمت مثلا لو محتاج بس تزود الداتا بتاعتك. نيجي بقى للانستانس بتاعنا، هنبدأ نمشي معاه خطوة بخطوة ونكريت الفيرتشوال ماشين، وهي أساس اللاب بتاعنا أو ده التاسك بتاعنا في اللاب.
اول حاجه قال لي هنمشي على الخطوات في الجي سي بي كونسول. هنروح للنافيجيشن منيو ونضغط على كومبيوت انجن ونختار الفي ام انستنس. انا رحت للبلاتفورم بتاعتي, خلينا نصغر الشيء اللي مش محتاجاها دلوقتي. ده النافيجيشن منيو بثلاث خطوط, وهروح لكمبيوت, ده جزء الكمبيوت. هروح للكمبيوت انجن واختار في ام انستنس, ده عشان اكريت الفيرتشوال ماشين بتاعتي. فانا كده بكريتها من الجوجل كونسول, ما احتاجتش اكتب اي حاجه على الكلاود شيل. ابتدت تظهر الكرييت بتاعتي, هضغط كرييت عادي. اللاب قال لي اللاب حتى ظهر بشكل زي سكرين شوتس كده, صور, يقول لك تضغط كرييت فين. بعد كده هو هيطلب منك تملى داتا معينه, مش احنا اللي هنملاها او مش هنختار ان احنا نملاها, هو اصلا هيقول لي تمليها تعمليها ازاي. يعني مثلا هو قال لي ان في ميني بارامترز, في بارامترز كتير موجوده او خانات كتير محتاجه تتملي, انت هتملى بس اللي موجودين في الجدول. النيم هنسميه زي ما هو قال لي جي سي اي لاب, خلينا نشيل انستنس 1 ونكتب جي سي اي لاب, ده النيم بتاعها. الريجن هتختار يو اس سنترال 1 او اسيا ساوث 1. طيب لو انا اخترت يو اس سنترال 1 فانا مجبره في الزون ان انا اختار يو اس سنترال 1 سي, اوكي انا بختار الزون اللي موجوده في الريجن بتاعتي. لو انا اخترت اسيا نفس الكلام هختار الزون بتاعتها. فمثلا خلينا نختار يو اس سنترال 1. يو اس سنترال 1 هي اوريدي موجوده. طيب الزون, الزون قال لي سنترال 1 سي. هرجع تاني للفيرتشوال ماشين وادي الزون, بس هو مختار ايه, انا هدخل عليها واختار سي. ايه تاني غير فيه؟ غير في الماشين تايب. فين الماشين تايب؟ ادي جزء الماشين كونفيجريشن. قال لي هختار 2V CPUs, و اللي انا المفروض يكون متاح او اللي انا هحدده انه التو CPUs هيبقى الرام بتاعه 7.5 جيجا بايت, واسمه N1 ستاندرد 2. فانا هتاكد انه N1 ستاندرد, لا هي موجوده 1 في الماشين تايب, فانا هخليها 2 بالفعل. 2 في سي بي يو, والميموري 7.5 زي ما هو كاتب لي في التايب. نيجي للبوت ديسك. فين جزء البوت ديسك؟ تمام, ديبيان لينكس, ديبيان لينكس, تمام, مش محتاج اغير فيها حاجه, هي اوريدي زي ما هو طالبها مني. وفي الفايروال هنقلاو الHTTP ترافيك. فين الفايروال؟ اهو, تمام, وهنقلاو. بعد كده هو طلب مني اضغط كرييت, طلب. طيب في حاجات تانية انا ما دخلتهاش, مثلا زي الكونتينر, هو ما قاليش اعمل فيه اي حاجه, هو مش هيذكرها في اللاب, احنا هنسيبها ديفولت زي ما هي. وهضغط كرييت, هو اوريدي تحت قال لي ان هو بيكريت فعلا الانستنس بتاعي, تمام. طيب قال لنا هنستنى لما تخلص, وبعد كده هندخل على الفي ام انستنس ونشوف الفيرتشوال ماشين بتاعتنا. تمام, انا الفيرتشوال ماشين بتاعتي خلاص كرييتد واتعمل عليها علامه صح, انا جاهزه اشتغل عليها. في فرق ما بين الحاجه اللي هنشتغل عليها دلوقتي. الكلاود شيل دي الحاجه اللي انا بطبق عليها على مستوى الكلاود عموما, على مستوى قصدي البلاتفورم او السيرفر اللي انا شغال عليه. في حاجه ثانيه بقى هشتغل عليها دلوقتي اسمها الاتش. دي حاجه فيرتشوال ماشين, وعشان خلي ال SSH اللي موجوده في هنا, انا ال virtual machine instance اللي جبتها من الكمبيوت انجن هلاقي ال instance بتاعي وموجود ال SSH. هيفتح لي ويندو جديد, دي هيبقى زي جزء الكوماند لاين خاص بال instance ده بس. يعني اي حاجه هكتبها هنا مش هتطبق غير على ال instance ده. طب لو انا عندي كذا instance محتاجه افتح SSH لكل واحد فيهم واطبق اللي انا عايزاه, يعني اللي بيتكتب هنا مش بيتطبق بشكل عام. خلاص اوكي, انا فتحت زي ما هو قال لي, وهبدا انستول الانجينكس.
الانجينكس ده ويب سيرفر، انا مجرد بس هعمل له انستول على الـ على الفيرتشوال ماشين علشان اعرف بس ازاي اقدر اعمل انستول وهعرضه، انما انا مش محتاج اعرف الانجينكس هو ويب سيرفر عادي جدا، وهنشوف الشكل بتاعه كمان شويه. خلاص انت وصلت للاس اس اتش، هتبدا تدخل او هتبدا ده عشان اول لاب ليك او عشان اول مره تخش عليها، هتبدا تنفذ بعض الاوامر ان انت بس تاكسس السودو. يعني دي مجموعه من الاوامر ليها علاقه باللينكس او الكيرل انت بتنفذها علشان تقدر توصل لغايه. يعني لو انت مثلا مش فاهم يعني ايه كلمه سودو قرش، او مش شرط يعني مش حاجه مهمه انك تعدي اللاب، دي مجموعه من المعلومات انت محتاج تعرفها او هتتعود عليها فيما بعد. في البدايه هناخد الامر ده ونيجي على SSH ونعمل له copy. تمام، انا كده دخلت فين؟ دخلت على ال virtual machine اهي اسمها GCE lab، وانا موجوده في الروت بتاعها. هابديت بس ال operating system سريعا. get update، زي ما قلنا دي مجموعه من الاوامر عادي مش شرط تعرفها. خلاص تمام done، وكمان قال لي الاوتبوت هيبقى عامل ازاي، ازاي هانستول الانجن. هو كمان ذكر لك الامر بتاعك ازاي تانستول الانجينكس، نفس الامر بتاع الابديت بس هنا انستول apt-get. اوكي ادي الانجينكس، انا باخدهم كوبي عشان الوقت، انما انت من الاسهل او من الاحسن في البيت ان انت تكتبهم بايدك عشان تقدر تتعود عليهم وتعرفهم بعدين. تمام، هو طول وفعلا طلع لي الاوتبوت. مجرد انا بس هتشيك انه شغال، فهاخد الامر ده كوبي تمام، ابتدى يظهر لي فعلا روت، ابتدى يظهر لي داتا بارقام بالفعل. تمام، انا كده وصلت صح او اسم او تمام. وصلنا للمرحله اللي بعد كده، ان انا عملت انستول للسيرفر او للويب سيرفر. محتاجه اشوفه بقى، عشان اشوفه هستخدم حاجه اسمها external IP. تعالوا نرجع للكمبيوتر انجن تاني وللسيرفر بتاعتي. في حاجه اسمها internal للفيرتشوال ماشين انستنس، حاجه اسمها internal IP واكسترنال IP. الانترنال ده خلينا نتكلم انه زي الاي دي كده مثلا، حاجه انا بعرف اتعامل فيها مع الجي سي اي او مع الانستنس بتاعي داخل البلاتفورم او داخليا. يعني الاكسترنال دي لو انا محتاجه اشوف حاجه بره، لو انا محتاجه اتعامل مع حاجه بره، يعني مثلا الويب انجينكس دي حاجه خارجيه، فانا لو محتاجه اشوفها بشوفها باكسترنال اي بي او اقدر اكسسها بالاكسترنال. تمام، فهو بيقول لي لو انت عملت لو تضغط على الاكسترنال اي بي للفيرتشوال ماشين هتقدر تشوف الانجينكس. تعال نبص عليها نقدر نشوفها فعلا ولا لا. Welcome to Nginx. يبقى أنا فعلا كده ظبطت الدنيا. لو تلاحظوا السكور عندي بيعلى، في البداية كان 10 أول ما كريت الـ Virtual Machine، بعد كده بقى 5 وإحنا خلصنا أول step إن إحنا عملنا الـ Instance وحطينا الـ Nginx Server وظبطنا الدنيا وشفناه كمان بعنينا، فإحنا كده خلصنا أول جزء وهو طبعا شغال معاك بالخطوات. طيب لنفترض ان السكور معليش او حتى لو عالي وانت عايز تعرف التاسك بتاعك خلص ولا لا، بتبدا تتشيك البروجرس بتاعك. المفروض اول ما بتضغط خلاص طالما علامه صح يبقى انت خلصت، ولو السكور ما كانش زاد هتلاقيه زود. طيب احنا كنا عملنا الفيرتشوال ماشين عن طريق الجوجل كونسول، تعالوا نعمله عن طريق الجي كلاود، او بمعنى ان انا هعمله عن طريق كلاود شيل. بدنا ننفذ اوامر معينه، انا هفتح الكلاود شيل بتاعتي، هي اوريدي مفتوحه تحتي تمام، وهاخد الامر او الكوماند لاين دوت. الكوماند لاين ده بيقول لي جي كلاود. الجي كلاود دوت زي امر انا بقدر اتعامل جوه الكلاود شيل، وبينفذ لي شويه حاجات من ضمنهم الكمبيوت. لو انا هعمل انستنس جديد اقدر استخدم الجي كلاود، وهكرييت انا هعملها يعني في الامر الواحد هكرييت وهزود الداتا اللي كانت موجوده عندي في الجدول،
و اللي انا مثلا عايزه استخدم ماشين تايب نوع غير الديفولت يعني الجي كلاود بتيجي بالديفولت بتاعي. يعني نفترض ان انا مثلا قلت جي كلاود كومبيوت انستنس كرييت بس كده كل من غير ما احدد حاجات معينه زي اللي حددناها في الخصائص قبل ما ندوس كرييت هو هيحطها في الديفولت. هو عنده اوريدي ديفولت داتا او عنده اوريدي ديفولت انبوت فهو خلاص محدد هو يعملها ازاي. لو انا عايز اغير منها حاجه ببدا احددها بعد كده ماشين طيب عايزها شكلها عامل ازاي سوري والزون عايزها ازاي. هو حاطط لي بين قوسين بيقول لي يور زون وبيقول لي في فوق في الديسكريبشن ان انا هريبليس بين قوسين دول بواحده من الزونز اللي انا اللي هو عرضها لي قبل كده. فانا هاخد الامر ده واروح للكلاود شيل واحطه تمام اتحط. هبدا اشيل يور زونز دي واختار زونز من اللي معايا. انا اصلا عندي زون جاهزه اهي اقول يو اس هعملها في نفس الزون بتاعه الفيرتشوال ماشين الاولانيه تمام واضغط انتر. لو نلاحظ بقى في جي سي اي سوري لاب 2 بس لسه بتتكايد وبعد المفروض ما تتكريت اتشيك ماي بروجرس. بيقول لك هنا المفروض الاوتبوت اللي انت تكون مستنيه ان هي اوريدي كرييتد وان يجيب لك النيم والزون بتاعتها والماشين طيب اللي انت حددتها تمام. هو بالفعل قال لي اهو كرييتد و جاب لي النيم فعلا والزون والماشين طيب اللي انا حددتها والانترنال كمان اي بي والاكسترنال اي بي زيها زي اللي انا عملتها. فانا عندي كده طريقتين اعمل بيهم ال virtual machine يا اما اعملها عن طريق جوجل كونسول يا اما اعملها عن طريق ال cloud shell. هتشيك ماي بروجرس تمام. انا ظبطت الدنيا وعملت ال virtual machine بتاعتي طريقتين وخدت السكور تمام معايا 100 من 100. كل الحاجات دي بعد كده بيقول لك ان الانستنس بيكريت بالديفولت فاليو. كل الحاجات دي احنا قلناها تقدروا تقروها وبيقول لك كمان لو انت مثلا محتاج تدخل حاجه جوه لو محتاج تستخدم الاس اس اتش الامر بتاعها بيتكتب ازاي مع الجي كلاود. دي برضو تقدروا تقروها وتستخدموها في البيت. التست نوليدج دي بيتست النوليدج بتاعتك بيسالك سؤال فهمي يعني هل انت تقدر تاكسس هل انت تقدر تعمل فيرتشوال ماشين. بيقول لك يعني تقدر تكريت الفيرتشوال ماشين عن طريق الجوجل كلاود انجن عن طريق ايه الويب كونسول ولا الكوماند لاين. احنا عملناها بالاثنين هنسبميت الاثنين صح. كونجراتوليشنز او مبروك انت خلصت اللاب بنجاح. انت مش مهتم تنزل تحت طالما السكور بتاعك 100% تايمر لسه بيقل عادي. هنعمل اند لاب تمام وهنطلع من السهم ده. لو انت انا عشان مخلصها الكويست قبل كده فهو اوريدي عامل لي عليها علامه صح. طيب لو انا مش مخلصه لو انا مش مخلصه الكويست اللاب قبل كده او مش عاملاه فهو هيجي هنا والمفروض ان هي تبقى دايره بيضه. اول ما خلصه وخلصت السكور بتتقلب دايره خضراء وبتعمل عليها علامه صح انت خلاص خلصت اللاب ده. هناخد بريك بس 5 دقايق ونرجع نكمل بقية اللابات.
نرجع تاني بقى بعد البريك. طيب خلينا نتكلم قبل ما نكمل بقية اللابس على شوية حاجات مهمة محتاجين نعرفها وهنرجع نأكد عليها إن شاء الله في الآخر، بس عشان الوقت كمان لو سرقنا أو كده. هل دي سيشن الوحيدة؟ لا، في سيشنز كتير جدا كانت بتتعمل خلال شهر 7 ودي سيشن شهر 8. تقدروا توصلوا لكل السيشنز اللي حصلت قبل كده عن طريق اللينك ده، تقدروا تخشوا لها عن طريق GDR Online 2019. هتلاقوا كل السيشنز اللي تم عملها فعلا اللي اتعملت يعني موجودة على الأكاونت بتاع GDG منا. وكمان لو انت حابب تعرف اصلا احنا اشتغلنا ايه، ده السكادول بتاعنا خلال شهر 8. اوريدي في سيشنز اشتغلت او ستادي جام اشتغلت. احنا حاليا في جوجل كلاود اسينشال في 7-8، في بكره ان شاء الله ماشين ليرنينج، بعد كده في سكادول شهر 9. كل الحاجات اللي احنا اشتغلناها قبل كده موجوده من ضمن لينك الريكورد سيشنز. طيب لو انت حابب تشوف السكادول دوت عن طريق اللينك دوت، وكل اللينكس دي هتتحط في اللايف شات وهتتحط كومنت على الفيديو لو انت محتاج توصل لها بعدين. الفول سكادول هتشوفه عن طريق اللينك دوت، اللينك ده هيفتح لك تويتر. عن طريق الاكونت بتاع باشمهندس عبد الرحمن عمران هتقدر تكيب ابديت مع الناس، او تعرف مثلا لو اتغير حاجه او حصل سكادول جديد، او حتى تتابع بعد كده لحظه بلحظه كل سيشن مين بيديها او هتبقى الساعه كام او وهكذا. في جفت لكل شخص هيخلص 4 لابس على كويك لابس. احنا اشتغلنا لابين لحد دلوقتي، اشتغلنا التور واشتغلنا الفيرتشوال ماشين، فمحتاجين كمان 2 لاب علشان نقدر نجيب كورسيرا فري مونث. يعني ايه؟ يعني لو انت خلصت 4 لابات على كويك لابس هتملى الفورم دي، تخش على اللينك ده، نفس الكلام اللينك ده هينزل عندك في الكومنتس، وهتقدر تاخد شهر مجانا على كورسيرا. مش بس كده، انت كمان لو مليت فورم الفيدباك على اللينك ده هتقدر تستقبل او تحصل على شهادة من تمام، هتقدر تحصل على attendance certificate او شهادة حضور بالستادي جام. تمام، دي الفيدباك ودي الكورسيرا احنا اوريدي قلناهم، اوريدي هتلاقوهم عندكم في في الشات وهتلاقوهم عندكم في الكومنتس ان شاء الله. نرجع للاباتنا بقى. خلينا نقفل بس الاس اس اتش دي، مش محتاجينها خلاص. كي ليب والانجينكس مش شايفاه بس ممكن نقفله من هنا، والكمبيوت انجن انا خلاص مش محتاجاه، انا خلصت اللاب. تاني احنا اشتغلنا التور وكريتنا فيرتشوال ماشين. في حاجة بقى يعني في الكويست تلاقي مثلا عندك لاب زي كده في دايرة بيضة ولاب تاني ما فيهوش حاجة، فهو بيقولك يا ده يا ده، يعني اشتغل واحد فيهم، لو خلص واحد فيهم خلاص يعني اشتغل ده او ده، تعمل الكلام صح هنا ان كيس ان انت خلصت اي واحد فيهم وتمام تبدأ تشتغل. تعالوا نتعرف على الكلاود شيل، واحنا مش هنطول فيها قوي لاننا اوريدي قلناها في اول لابين. يعني بالمرة نراجع شوية عن ازاي نستارت لاب. use subscription. تمام، وعندي سكور، هبدأ أوبن الجوجل كونسول وهاخد اليوزر نيم، بستخدم طبعا حساب آخر. مش هنأبديت حاجة، عادي نفس الخطوات كل مرة في كل لاب. هنأجلي ونكونتينيو. خلاص احنا كده دخلنا على الجي بي، نتعرف هو اللاب ده عاوز ايه بالظبط. احنا خلاص خلصنا الاوفر فيو وعملنا السيت اب ان انا دخلت على الاكونت، كل الحاجات دي عملناها. هنستارت بقى الكلاود شيل، هنجيب البلاتفورم الاول. Thank you.
تمام. بنجيب الكلاود شيل منين؟ ادي الكونسول وادي زرار الكلاود شيل، ضغطنا عليه اكتف خلاص اوكي ستارت، هيبدأ يكونكت واكون جاهز اشتغل على الكلاود شيل. تمام احنا نفذنا كل الخطوات دي تمام، وشرحنا الريجنز والزون في اللاب اللي قبله. اوكي هو هنا بيقول لك لو انت محتاج تعرف الديفولت بتاعك، يعني لو انت عايز اصلا البروجكت اللي معمول دوت ايه هو الديفولت بتاعه في الزونز والريجنز، هو اصلا الاعداد بتاعه ايه، فبيقول لك انت ممكن تدوس يعني تختار الامر او تحط امر الجي كلاود و compute project info describe، وبتاخد بتشيل كلمه your project id وتحط البروجكت اي دي اللي موجود هنا، ده الاي دي بتاع البروجكت بتاعك اللي انت شغال عليه واللي برضو موجود هنا في البروجكت انفورميشن بتاعتك. خلاص اوكي انا مش محتاجه اشوف الريجنز. طيب الكلاود اس دي كي او الكلاود شيل عموما الانفايرمنت بتاعتها هي بالظبط زي الكوماند لاين، فهو بيقول لي عشان اسيت او عشان يعني اعمل الاعدادات للانفايرمنت فاريبلز او عشان اظبط الاعدادات بتاعتي في الكلاود شيل محتاجه اعمل مجموعه من الاوامر. اول حاجه هاكسبورت البروجكت اي دي، بمعنى ان انا هبدا احط او اعمل اكسبورت للبروجكت بتاعي، فخلاص حطيت ده وقلنا بنشيل البروجكت اي دي. تمام وادي البروجكت اي دي، هو اتمنى يكون الصوت واضح، بس احنا ممكن نستنى 3 ثواني ولا حاجه. تمام بعد كده قال لي هات اكسبورت الزون. طيب انا مش عارفه الزون عشان احط الزون بتاعتي، بس هو في الاول قال لي ان انت تقدر في الزون بتاعتك والديفولت بتاعتك عن طريق الانفورميشن اللي موجوده، فانت هتاخد الكوماند لاين اللي احنا سبناه دوت وهتبدا تحطه وتشيل البروجكت اي دي وتحط البروجكت اي دي التاني. احنا نفس الكوماند نفس اللي احنا نفذناه في الاول. ادي الانفورميشن بتاعتي عن البروجكت البدايه فوق خالص كده، ابتدى يقول لي كل اللي انا محتاجه اعرفه من زون. ادي زون اهي بالراحه الكي، قال لي في الكلاود ديفولت الجوجل سوري كومبيوت ديفولت الزون بتاعتي يو اس سنترال 1 اي، يو اس سنترال 1 اي. طيب والريجن يو اس سنترال 1، يبقى مش محتاجه اعرف غير ان هي يو اس سنترال 1 اي. فانا لو جيت نفذت الكوماند لاين الاكسبورت زون وجيت عملتها كده فشلت اليور زون وكتبت يو اس سنترال 1 اي زي ما هو قال لي. not valid، احنا كاتبين حاجه غلط. طيب خلينا نرجع كده تاني يو اس دي الزوم بتاعتي اهي. تمام وهو في الامر هيحط الزوم. تمام ادي الامر بتاعي تاني وانا شلت دي وحطيت تمام لحظة كده.
واضح ان في مشكله، فهنرجع تاني نبص على الانستراكشنز بتاعه اللاب نفسه، الانفايرمنت فاريبلز. فهو في البدايه قال لك ان انت هتعمل ايه، هت اكسبورت البروجكت اي دي وتحط مكانه اليور بروجكت اي دي، وبعد كده هتست زون. فخلينا نمشي من الخطوات تاني من الاول. خلاص انا خلصت جزء الزونز تمام، وهبدأ اشوف الانفورميشن بتاعتي تاني. عموما يعني لو حصل معاك ايرور زي كده ما تقلقش خالص، حتى لو احتجت ان انت تقفل اللاب وتشتغله من اول وجديد عادي جدا بتحصل. واوقات كمان الكويك لابس مثلا بيبقى عليه ضغط او كده، فالويب سايت نفسه بيهنج او بيعلق معاك، فانت عادي بتقفل وتستنى شوية وبترجع تشغله تاني. ادي الانفورميشن بتاعتي. المفروض في الانفورميشن هنا هو قال لي ايه، قال لي فعلا الجوجل كومبيوت ديفولت زون يو اس سنترال 1 والريجن يو اس سنترال 1 تمام. هبدأ بقى اعمل ايه، هبدأ اسيت الانفايرومنت من اول وجديد. خلاص هاخد ال هاكسبورت البروجكت اي دي وهشيل الاي دي واحط الاي دي بتاعي. خلينا من الاسهل ناخدها من هنا. تمام فعلا اتعمل له اكسبورت. تعالوا نعمل اكسبورت للزوم. ادي الزوم ونشيل يور زون ونطلع للانفورميشن تاني نعرف الزوم بتاعتي كانت ايه وناخدها كوبي. لنفترض ان هي ما اشتغلتش تاني عادي، ماني اسف مش اول ولا اخر مره، عادي بقفل اللاب وبعيده تاني او بعد فتره برجع اعيده تاني وهلاقيها شغاله معايا عادي خالص. وجايز يكون انا مثلا ما خدتش بالي من جمله معينه، او انا مثلا اتلخبطت الكومنت ده ما ينفعش يتكتب مثلا في الشيل لازم يتكتب في الاس اس اتش، اخد بالي بالظبط من الديسكريبشن اللي موجود. او جايز عادي اكون انا او الشيل نفسها علقت، مش ازمه يعني، عادي برجع لللاب تاني واشتغله من اول وجديد. يعني سبحان الله نفس الكومنتس لاين اللي اشتغلناها المره اللي فاتت واشتغلت معانا الحمد لله. خلاص تمام كده الزون بتاعتي تمام، بس هتاكد ان الدنيا تمام. ايكو ده اللي هو بيعرض لي، هو امر بي اتش بي بيعرض لي، بس انا عايزاه يعرض لي البروجكت اي دي والزون. خلاص البروجكت اي دي اهو والزون اللي انا دخلتهم هنا تمام. تعالوا بقى نكريت فيرتشوال ماشين بالجي كلاود، ودي نفس اللي عملناها المره اللي فاتت فمش هناخد فيها وقت كبير. هاخد الكوماند لاين دوت وهنفذه نفس الكوماند لاين اللي اشتغلناه في اللاب اللي قبل كده. جي كلاود كومبيوت بعمل انستنس اسمه جي سي لاب 2 وحطيت حطيت السيتنجز اللي انا محتاجاها. في الزون هو اخد الفاليو دي او القيمه دي لانه اوريدي هو عاملها في فاريبل اسمه زون، فما احتجتش ان انا اكتبها، انا استخدمت الفاريبل على طول. تمام قال لي كرييتد والفيرتشوال ماشين بقت عندي. قال لي هو هنا بقى بيشرح بالظبط الاوتبوت والشكل عامل ازاي والكوماند نفسه لاين، الكوماند لاين نفسه عامل ازاي. تعال نتشيك ماي بروجرس. تمام زي الفل، انت خلاص كرييت الماشين. بيبدا بقى بعد كده يعرفك في اللاب الكوماند لاين او الكوماندز بتاعت الجي كلاود استخداماتها. يعني مثلا الجي كلاود اتش ده علشان الهلب، الكونفيجريشن، كل الكوماندز لاين دي تقدروا تقروها وتستعملوها وتشوفوا الاوتبوت بتاعتها تعمل ازاي، هتقدر تساعدكم كتير. بعد كده الاوتو كومبليشن دوت هو مجموعه اوامر او كوماندز بينفذها في الكلاود شيل. خلاص احنا كده يعتبر خلصنا لاب، الباقي دوت زي
مجموعه زي external information او معلومات زياده ممكن تتست your understanding عادي. احنا ما عندناش وقت فهنسكيب، احنا خلاص خدنا السكور بتاعنا فهنعمل end lab. اوكي تمام، هنرجع ونتاكد ان الجيتنج ستارتد ما يكون معمول عليها علامه صح. هي في الاول كان معمول عليها علامه صح، وانا لما خلصت اللاب تاني راح شايل علامه الصح، بس ده عادي يعني. انت ممكن لو عملت ريفرش ترجع تاني، ممكن لو خدت اللاب تاني يرجعها لك، وكده كده خلصان يعني، ما تقلقش من حاجه زي كده. بعد كده عندي لابين، الكوبرنتيز انجن كويك ستارت فيها سريعه، والست اب نتورك والاتش تي بي. خلينا نبص الاول على السيت اب. احنا ممكن نمر سريعا على اللابات دي، بس خليني اقول ملحوظة قبلها، ودي حاجة واجهتني انا كسماح. لنفترض ان في حاجات زي مثلا يعني ايه كوبرنتيز ديت، او يعني ايه اصلا لود بالانسر. انا مش فاهمة المصطلحات دي، او مش عارفة الدنيا دي ماشية ازاي. ببساطة كل لاب فيه ريسورسز نقدر نرجع لها. طيب ما فهمتش اكتر، اي كلمة من دول هتقدر تسيرش عنها، هتلاقي حاجة اسمها جوجل كلاود. ده ويب سايت انا واحدة من الناس بترجع له كريسورسز ليها دايما، يعني بلاقي فيها كل حاجة مشروحة in details. فلو انت حتى ما فهمتش اللاب دوت، وحتى لو خلصته تمام وجبت السكور وفي حاجات مش فاهمة، سيرش لان اللاب بيقولك تنفذ التاسك ازاي، انما الجزء العملي او ده الجزء العملي، انما الجزء النظري او المصطلحات نفسها مش قوي يعني، مش هيشرحها لك بالتفصيل، بس هيديك كمان ريكومنديشن انك تقدر تعرف اكتر لو انت محتاج external information. هنستارت اللاب عادي ون اوبن جوجل. خلينا نقفل ده الاول، خلاص خلصنا اللاب دوت. ليف ادي اليوزر نيم، وادي الباسورد. طيب هو في البداية قال لي في اوفر فيو انا مش محتاجاها، انتوا ممكن تقروها. السيت اب خلاص انا ضغطت على ستارت ودخلت على الكلاود. بعد كده في جزء السيت اب هتلاقيه دايما بيقول لك اضغط على الكلاود شيل واعمل ستارت ونفذ مجموعه من الاوامر. انت مش شرط تعمل كل ده، لما تحتاج الكلاود شيل اعمل لها ستارت عادي، ومش شرط تنفذ كل مره نفس الكومنتس دي. دي مجرد ان انت بتتاكد تمام ان الدنيا شغاله زي الفل، وبتبدا تشوف الانبوت والاوتبوت بيبقى شكله عامل ازاي. تمام، من اول سيت ذا ديفولت، من اول من بعد السيت اب، انا ابتديت فعلا في التاسكات بتاعتي بتاعت ال اللاب دوت. انا بس هرجع اعمل، احنا عملنا كونتينيو؟ لا لسه. تمام ادي اجري كونتينيو. طالما هنستخدم كوماند لاين فانا محتاجه الكلاود شيل، فهعمل لها ستارت. نقفل النافيجيشن. طيب هو هنا بيقول لي انت هتعمل ايه. هنعمل حاجه اسمها هنحدد سوري الديفولت ريجن والزون بتاعتي لكل الريسورسز اللي انا هستخدمها بعد كده. فهو قال لي ان انت هتستخدم امر الجي كلاود، وهتعمل configuration للزون، وهتثبتها في كل resources أو على مستوى كل الشغل اللي انت هتعمله بعد كده. خلاص وبكده هختار أول حاجة الزون عن طريق command line ده. دي net connection. ما فيش مشكلة، ممكن نقفلها ونفتحها تاني. اوكي
هو خرج بره البلاتفورم خالص، فعادي ممكن نطلع بره من اوبن جوجل كونسول عادي جدا، بتحصل كتير يعني، محدش يقلق. ادي اليوزر نيم، هنجيب الباسورد. تمام، هن open بقى الجوجل كلاود شيل بتاعتنا. احنا خدنا الكوماند ده copy. تمام، اصلا هو حتى نفذ الكوماند اللي احنا كنا كاتبينه وقال لك انه خلاص updated. هنبدأ ناخد الكوماند اللي بعده، اللاين اللي بعده الريجن. خلاص احنا يعني زبطنا الزون، هنزبط الريجن بقى updated وزي الفل. تعالوا نكرييت ويب سيرفرز انستنس. تمام، بالراحه كده، كل الكلام ده شرح انا هعمل ايه. فانا عشان اكرييت انجينكس ويب سيرفرز هعمل الحاجات اللي جاي. اول حاجه انا عندي ستارت اب سكريبت هستخدمه في كل الفيرتشوال ماشين علشان السيت اب انجينكس، وعندي انستنس تمبلت، وعندي تارجت تول. مش مهم تعرف ايه الحاجات دي، لانه اوريدي هو كده كده شرحها لك بعدين وكاتب لك الاوامر بتاعتها. فهو بيقول لك لو عايز تعمل، او واحنا بنعمل الويب سيرفرز انستنس هنكتب ايه. هنفضل في الكلاود شيل بتاعتنا عادي، وهنعمل حاجه اسمها كرييت ستارت اب سكريبت هنستخدمه في كل الفيرتشوال ماشين اللي احنا هنعمله. فانا اول حاجه هاخد في دي في الكلاود شيل، تعالوا في الأول نجرب كده نحطها في الكلاود شيل زي الفل. بعد كده هبدأ كرييت الانستنس تمبلت زي ما كريتنا قبل كده عادي انستنس فيرتشوال ماشين. هكريت تمبلت عادي عن طريق الكمبيوت، وبحط الايه الخصائص بتاعتها زي الميتا داتا. المرة اللي فاتت حطينا الماشين تايب، المرة دي هنحط الميتا داتا، ونستنى يقول لي كرييت. تمام، هو كده كريتها وفعلا طلع لي نفس الاوتبوت. فهو قال لي هعمل حاجه اسمها تارجت بول. بيقول لي التارجت بول دوت ده بيسمح لي ان انا ان السنجل اكسس بوينت بتاعتي، بمعنى ايه يعني، عايز اجيب مثال واضح شويه. بمعنى مثلا لو انا عندي جروب من الانستنس، يعني زي ما هو، خلينا نرجع للديسكريبشن. يعني بيقول لك target pool allows a single access، بيسمح لك بدخول مرة واحدة access point لكل الانستنس. يعني انت مش محتاج تأكسس كل واحدة لوحدها، لا انت بتتأكسسهم كلهم مرة واحدة عن طريق حاجة اسمها target pool، او target pool هو اللي بيسمح لك بحاجة زي كده. فانت بنفس اللاين اللي هو الجي كلاود كومبيوت التارجت بولز بتكرييت الانجينكس بول. خلاص انا هعمل حاجه اسمها انجينكس بول لكل الانستنس اللي انا هعملهم في السيرفر بتاعي. المفروض بعد كده بقى يجيب لي كرييتد. وكالعاده جاب لي النيم الريجن سيشن وهكذا وبقيه الداتا بتاعته. طيب انا دلوقتي كنت في الاول بعمل انستنس لوحده، دلوقتي انا هعمل جروب. فعشان امانج الجروب دوت محتاج اعمل الكوماند لاين دوت عشان يقدر يستخدم حاجه اسمها الانستنت تمبلت. التمبلت هيستخدمه انه يمانج الجروب كله اللي انا عملته. هو انا المفروض في البدايه كده، انا مثلا عندي سيرفرز في كذا انستنس، وبيحصل مثلا ان كل واحد فيهم بيريكويست وبيرسبوند.
فالكلام ده بيعمل عندي زي ترافيك او بيعمل عندي ازدحام في مرور الريكوستات دي. فانا محتاجه من شويه حاجات او اتحكم في شويه حاجات تسهل لي الموضوع دوت. فاللاب نفسه بيقول ان انا هسيت اب النتورك، هظبط النتورك، والاتش تي بي لود بالانسر ان انا هظبط الجزء دوت علشان ما يحصلش زي ترافيك مثلا او كده، او يعني هظبط الريكوستات والريسبونسز اللي جايه واللي خارجه. خلاص انا هستخدم قلنا التمبلت علشان اقدر احدد او اقدر امانج الجروب انستنس. ادي التمبلت، قال لك البيز انستنس نيم انجينكس، الاسم نفسه انجينكس، السايز كل دي، والتارجت بول اللي احنا عملناه في الاول انجينكس بول هو نفسه الانجينكس بول، كل دي مجموعه من الداتا انا بخزنها عندي او قصدي بعملها بيه يعني. ادي قال لي الحمد لله كرييتد، وادي الاوتبوت. لاحظوا كده ان السكور بيعلى معايا ان انا خدت 10 لان انا لسه في خطوات ان انا بكرييت جروب للويب سيرفيس. تمام كرييتد. تعالوا بقى نليست الانستنس، خلينا نشوف الجروب اللي احنا عملناه الانستنس بتاعته شكلها عامل ازاي. طيب انا عندي 2 انستنس، ادي اول واحد والتاني هو اللي تحته. ابتدى يحدد لي الزون، الماشين تايب، الانترال اي بي والاكسترنال بتاعه، وكمان الستاتس بتاعته هل هو شغال ولا لا. فهو فعلا الاثنين راننج، فده الجروب بتاعي انا عرضته خلاص عملته وعملت له مانج وعرضته دلوقتي ان هو فيه 2. وفي البدايه في الاول خالص انا اصلا ظبطت الزون ان هي تبقى شغاله على كل الانستنس بديفولت فاليو، انا ظبطتها في الاول خالص. تمام. لو في اي اسئله انا معاكم. ما فيش اي اسئله. طيب بعد كده هنكمل الفاير وول بتاعي. هبدا كونفيجريشن او اعمل كونفيجر للفاير وول علشان بعد كده اشوف او يسمح لي ان انا اكونكت عن طريق الاكسترنال اي بي الانستنس دي. احنا عرفنا ان كل انستنس ليها اكسترنال اي بي، وده انا تمام. وده انا اللي بقدر بيه اكسس اي حاجه عايزه اعرضها او عايزه اشوفها خارج الفيرتشوال ماشين او الانستنس بتاعي. فانا هعمل configuration للاكسترنال اي بي، او بمعنى اصح بكرييت الفاير وول. وهو هنا اصلا قال لك في الكوماند لاين ان انت هتعمله على حاجه اسمها بورت 80. بورت 80 دي حاجه ليها علاقه بالنتورك. تمام، هو حاليا بيكرييت الفاير وول. لاحظوا ان هو اصلا بيزود معايا السكور 25%. احنا بنتقدم. تمام creating done. ابتدى يظهر عندي النيم، النتورك الديفولت عادي، وادي الالاو البورت 80 اللي انا استخدمته. تمام، تعالوا نتشيك البروجرس بتاعنا. تمام زي الفل. خلاص احنا كريتنا مجموعه من الويب سيرفيس انستنس، وكريتنا الفاير وول بتاعها، وقالوا ان هي تبقى على بورت 80، ان الماشينز نفسها تكون بورت 80. طيب تعالوا بقى نكريت النتورك لود بالانسر. طيب بشكل سريع كده، يعني ايه اصلا لود بالانسر او نتورك لود بالانسر؟ حتى الديسكريبشن عندك بيقول لك ان هو بيسمح لك
انك تقدر تعمل زي موازنه او تحسين مثلا للانكومنج اي بي بروتوكول داتا. يعني انت مثلا عندك زي ما احنا كنا بنتكلم في مثلا في الريكوست، انك تبعت ريكوست وتستقبل ريسبوند، دي بتاخد وقت وبتعمل لنفترض ان هي بتعمل زحمه مثلا في السيستم. فازاي اقدر اتحكم بالانس اللود دوت، وايه اللي اقدر اتحكم فيه؟ يعني مثلا هنا قال لك ظهر عندنا حاجه اسمها اي بي بروتوكول الادرس، لانه المفروض ان كل انستنس بيخاطب الثانيه عن طريق الاي بي بتاعه او الادرس بتاعه. فبيقول لي فبيقول لي بعد كده علشان اقدر اكريت نتورك لود بالانسر، اعمل لود بالانسر فعلا، اول حاجه هكريت حاجه اسمها L3 نتورك بتارجت الانستنس جروب بتاعي. يعني انا عندي جروب اصلا في كذا انستنس، فانا ده اللي هظبط له البالانس بتاعه اصلا. فهاخد الكوماند دوت، هو بيقول لي جي كلاود كومبيوت، انا لسه في الكمبيوت عادي، هكريت انجينكس ال بي. تمام، ال بي اختصار للود بالانسر، والريجن اوريدي انا عندي الريجن ثابته يو اس سنترال 1، والبورت 80 زي ما عملت الماشين اصلا بورت 80 في الانستنس اللي اشتغلتهم قبل كده، والتارجت بول بتاعي الانجينكس بول برضو اللي عملته قبل كده. خلاص الكوماند مفهوم بالنسبه لي. تمام، انا كده المفروض بنفذ، بعمل ايه؟ بعمل load balancer. فضل ان الاوتبوت اللي يظهر لي يكون حاجة شبه ده created، ويديني لينك فعلا لل load balancer. بس بياخد وقت لان تقريبا النت كونكشن مش، لا تمام، ادي created واداني فعلا لينك زي بالظبط الاوتبوت اللي هو قاله لي في اللاب. طيب هو هنا بيقول لي لو انا عايزه الست الكمبيوت انجن كل الرولز بتاعتها كلها اللي موجوده في البروجكت بتاعي، بستخدم الكوماند لاين دوت، هيعمل لي ليست بكل الفوروردنج رولز او الكمبيوت انجن رولز اللي انا عملتها. الاوتبوت بتاعي المفروض يكون حاجه شبه كده. خلينا نشوف. تمام، حتى الاي بي بروتوكول تي سي بي تمام. تعالوا نتشيك بقى البروجرس بتاعنا زي الفل. خلاص احنا تمام، احنا كده كريتنا الجروب ويب سيرفيس انستنس، وكريتنا النتورك لود بالانسر اللي هيقدر يتحكم في اللود بالانسنج بتاعتها. تعالوا نكريت بقى الاتش تي تي بي لود بالانسر. انا كريت في الاول نتورك، يعني انا في البدايه اهو في الهيدلاينز كاتب لي ان انا كريت نتورك لود بالانسر، بعد كده هكريت ايه؟ HTTP لود بالانسر. تمام، نفس الكوماندز لاين بس باختلاف شويه حاجات. يعني هنا جي كلاود كومبيوت HTTP هيلث تشيكس، المره اللي فاتت انا استخدمت كوماند لاين بيقول لي فوروردنج رولز، يعني انا عملت حاجه اسمها فوروردنج رولز، ده علشان اعمل نتورك، انما عشان اعمل HTTP فهو قال لك هيستخدم ايه. لو انت عايز تعرف اكتر يعني ايه اصلا HTTP load balancer او تفهم الدنيا اكتر، ده حوار كده انت محتاج تقرا الديكومبيشن. الموضوع مش صعب بس هياخد مننا وقت، فممكن نغطيه في مره قادمه او حاجه. بس لو انت محتاج تعرف اكتر او تقرا اكتر، الديكومبيشن دي موضحه ال HTTPS load balancer عباره عن ايه، وفي البيت تقرا الديسكريبشن هتقدر توصل فعلا للشيء ده للحاجة دي يعني وتفهمها. فأول حاجة هنكريت الهيلث تشيك، عايزين نعرف بس الانستنس بتاعنا بيرد عادي على HTTP، على يعني بيرد على السيرفر صح ولا لا. يعني المفروض ان انا مثلا لو بعت ريكوست اضغطناش انتر، بعت ريكوست مثلا من الفيرتشوال ماشين الانستنس بتاعي للسيرفر، فهل السيرفر استقبل الريكوست ده وهيرد الريسبونس وصلني فعلا؟ فانا بعمل الهيلث تشيكر دوت علشان اتاكد من حاجه زي كده. تمام كريتد، اداني حتى النيم بتاعه
اللي انا اصلا كنت كاتباه في الكومنت لاين بتاعي http health checks، ادي http health check، لا سوري اهو ده كرييت، بعد كرييت المفروض بكتب النيم، فهو ده النيم فعلا، وادي النيم تاني والبورت 80 زي ما انا محدده من البدايه. تمام، هنا قال لك هتديفاين ايه، هتديفاين ال http service و والانستنس جروب بتاعتك، هتحط البورتس بتاعتها الانجينكس جروب النيمد بورتس، البورت بتاعتها 80، هتحط بس الحاجه بتاعتك اللي انت محتاجها في اللي ليها علاقه بالانستنس جروب. فالمفروض ان انا محتاجه ابديتد، يعني انا كده خلاص اوكي، انا كده ظبطت فعلا الانستنس بتوعي بقوا ابديتد او بقوا متعرفين على ال HTTP سيرفيس، السيرفيس اللي انا لسه اصلا عاملاها، مش انا عملت هيلث تشيك خلاص، انا ربطت الهيلث تشيك دوت بالجروب انستنس اللي انا عملته ده بالمختصر. يعني هنكريت بقى نيجي هنا ونحط الامر باك اند سيرفيس اللي انا عايز اعملها، هكريتها باسم انجينيك باك اند، واداني البروتوكول هيبقى اتش تي تي بي والهيلث تشيكس اللي انا كنت لسه عاملاها. الاوتبوت المفروض ان يقول لي كرييتد ويقول لي النيم ويقول لي الانجينيك باك اند النيم فعلا Nginx باك اند والبروتوكول HTTP زي ما انا كنت محدده في الكومنت اللي قبله. بعد كده هاد او هحط الانستنس جروب او الجروب اللي انا عملته من الانستنس في الاول خالص، هبدا اضيفه للباك اند سيرفيس كومنت لاين، في بس انه بعمل اد باك اند اهي، وادي الانستنس جروب اسمه والزون وانه جلوبال. تمام، المفروض يقول لي ابديتد خلاص انه دخلها اوكي. طيب بعد الابديتد انا هكرييت ديفولت يو ار ال عادي، وهحط كل يعني هخلي كل الانكومنج ريكوست او كل الريكوستات اللي جايه لي للانستنس اللي انا يعني للجروب انستنس دلوقتي بيستقبل ريكوست، فانا هعمل يو ار ال اخليه يستقبل هو الريكوستس دي باسم الايه، يعني بمعنى اصح هعمل يو ار ال للانستنس للجروب انستنس بتاعي يستقبل كل الريكوستس اللي جايه له. خلينا الاول نشوف هي ابديتد ولا لا. تمام ابديتد، تعالوا نعمل يو ار ال ماب اللي سقط معانا في حاجه، هنخلص بس الكومنتس لاين دي وهنجيبها بالترتيب. تمام اتكريتت فعلا، وادي اسمها والديفولت سيرفيس اهي، الاسم والديفولت سيرفيس فعلا، الاوتبوت مظبوط. تعالوا نكريت بقى التارجت اتش تي تي بي، المفروض انه هيروت الريكوستس، يعني هو الجزء ده ليه علاقه بالنتوركينج اكتر، يعني انا لو عندي سيرفر مثلا المفروض ان في يو ار ال، لو انا عندي انستنس فلازم يكون يو ار ال يقدر يتعامل مع السيرفرز ده، فيقدر يبعت ريكوست ويقدر يستقبل ريسبونس وهكذا هو والسيرفر. فانا المفروض علشان اعمل حاجه زي كده بيبقى عندي حاجه اسمها تارجت اتش تي تي بي، هو اللي بيتحكم او بيروت اللي هو بيرشد فعلا اليو ار ال دي او اليو ار ال ماب. احنا خدنا الكوماند لاين بس مش حطيناه. تمام ادي الكوماند لاين، فالمفروض ان بعد كده هيقول لي ان خلاص تمام كرييتد، مظبوط قال لي فعلا كرييتد.
خلاص هكريت بقى الجلوبال فورورنج رول عشان اقدر اهندل او عشان اقدر اتحكم في وسيطر اكتر على الريكوستس اللي جايه لي. المفروض ان هو فعلا يكريت لي، انا كده بكريت جلوبال فورورنج رول. المفروض بعد ما كريتها اكون قادره فعلا ان انا بعد كده اقدر ابعت ريكوست واستقبل عادي بالجروب انستنس بتاعي، ومش محتاجه كل انستنس لوحده، انا بشتغل كجروب مش محتاجه اشتغل كل واحد لوحده. بدل ما اعمل نفس الشغل كذا مره، انا خليته مره واحده، وده قلل عندي يعني خليت السيستم يشتغل بشكل احسن او عملت له امبروفنج. تمام كرييتد. خلينا بقى نعمل configuration. لا انا او خلينا نتاكد، يعني احنا عملنا ليست للفورورنج رولز. تمام طلع لي فعلا في عندي اتنين، تاني واحده الريجن بتاعتها زي ما انا عملتها بالظبط، دي اللي انا عاملاها اللي هي Nginx load balancer و IP address بتاعها والبروتوكول وكمان التارجت، وحط التارجت بول بتاعه ال Nginx بول. اوكي انا خلاص كده تمام عملت ال HTTP load balancer وخدت فعلا السكور 100%، ويعتبر كده انا خلصت اللاب. سريعا كده عشان ممكن نكون سقطنا شوية في ال HTTP، هو في البداية عمل ايه؟ عمل حاجة اسمها health check علشان يقدر يتشيك او يعمل verify لل HTTP وال HTTPS traffic. بعد كده عمل define للسيرفز نفسها وللماب. بعد كده عمل حاجة اسمها back end service، ويحط كل instance group دي للback end service، وابتدى كاري ديفولت يو ار ال ماب علشان يدايركت او يرسل ليها كل الريكوستات او الريسبونسز اللي جايه للانستنس. وابتدى يعمل حاجه ثانيه كمان اسمها تارجت اتش تي تي بي، ودي علشان تقدر ترشد الريكوستات دي لليو ار ال اللي هو اوريدي عمله. بس احنا كده خلصنا اللاب، جايز اللاب يكون فيه مصطلحات كتير جديده، ده طبيعي، كل الحاجات دي نتوركينج. تقدروا تتعرفوا عليها اكتر عن طريق documentations او search. لو في اي سؤال في اللاب انا معاكو. ده كان رابع لاب معانا النهاردة. خلينا نبص كده، احنا ما عملناش end lab صح؟ خلاص خلصنا السكور، نعمل end lab وبناخد عادي اللاب بيتعمله علامة صح. احنا كده لابات، يعني كده قادرين ان شاء الله ناخد الكورسيرا مانس فري. طيب هو الكويست اصلا عشان يخلص لازم تخلص 5 لابات، احنا خلصنا ده وخلصنا ده، مش شرط ناخد ده وخلصنا الاولاني، وفاضل بس دول بس عشان الوقت وهكذا مش هنغطيه. تقدروا تاخدوه في البيت، اللي عنده سؤال في اي حاجه يقدر يتواصل معايا وبنرد على كل الأسئلة عادي. نرجع تاني للحاجات سريعا، اللينكات دي تاني هتتحط في كومنت وهتتحط على اللايف شات، تقدروا ترجعوا لها تاني. دي لينك الريكورد سيشنز، لو انت حابب تشوف السيشنز اللي قبلها او حابب تشوف السيشن دي، ده السكادول بتاعنا السيشنز اللي شغالة وقتها بتوقيت دبي. لو انت حابب توصل للسكاديول دوت، ده اللينك. وما تنسوش ان احنا طالما خلصنا 4 لابات، واحنا فعلا خلصناهم النهارده، تقدروا تاخدوا شهر فري على كورسيرا، تاخدوا اللي ليها علاقه بالكلاود او حتى الماشين. تقدروا تشوفوا يعني الكورسات اللي متاحه، هي مجموعه لطيفه جدا. ما تنسوش تملوا الفيدباك فورم، وعلشان تقدروا
بيقبلوا الاتندنس سيرتيفيكت، ادي الفيدباك وادي كده. احنا غطينا، احنا الحمد لله غطينا الكلاود مفهوم عام، عرفنا الفرق بين الترديشنال والكمبيوتنج او الكلاود كمبيوتنج، اتكلمنا عن المودلز والديبلويمنت السيرفيس، اتكلمنا على الجي سي بي سيرفيس، اتكلمنا على الجي سي بي كومبيوت واشتغلناها بايدينا. خلينا نتكلم منين ينفع او منين ابدا. انا حد مهتم بالكلاود بس حاسس ان انا ناقصني حاجات كتير، عايز ابدا. كويك لابس هو افضل حاجه عمليه لحد الان تقدر تبدا بيها وتذاكر بشكل عملي وتطبق. بين كويك لابس في كلاود جوجل، ودي اللي انا اتكلمت عنها. لو انتم محتاجين تعرفوا اي حاجه بتقدروا تسيرشوا على جوجل كلاود او الكلاود جوجل، اللينك اللي تحت ده، لحظه كده اللينك ده، ومن عنده ممكن تجيتنج ستارت تعرفوا تمشوا ازاي خطوات علشان تقدروا تبقوا كلاود ديفلوبر او تفهموا الكلاود بشكل اكبر. الكود لاب دوت ده تقدروا تشوفوا فيه كمان لابات الكويك لابس بدون ما تعرفوا، يعني مش هتقدروا تخشوا على البلاتفورم بس المحتوى التعليمي نفسه هيكون موجود عليها. كانت معاكم سماح علي، ان شاء الله اشوفكم مره تانية. اللي عنده اي سؤال او حابب يتواصل معايا، انا موجوده على تويتر بسماح دبل اتش علي. اتبسطت جدا ان انا كنت معاكم، نشوفكم فرصه تانية ان شاء الله. وكان معاكم يوسف الجمال على اللايف شات. اللي عنده اي سؤال انا معاكم دقيقتين مثلا. لو حابب حد تسال عن اللينكس اللي كانت اللينكات اللي كانت موجوده، او كويك لابس. طيب، هو انا ما استقبلتش اي اسئله لحد دلوقتي، فشكرا لكل اللي سمعوني للاخر، واشوفكم فرصه تانية ان شاء الله. مع السلامه.